أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الخطبة على المنبر. بۇ خۇتبە ئوقۇشنىڭكى بابىدۇر، مىنبەرنىڭكى ئۈستىدە دەيدۇ ئەمدى. خۇتبە ئوقۇشنىڭكى بابىدۇر، مىنبەرنىڭكى ئۈستىدە. ئەسلى خۇتبە دېگەن خاتەبە يۇخاتىبۇ مۇخاتەبەتەن ۋە خىتابەن دەيدۇ ئەمدى. بۇ ئەسلى ھېلىقى گەپ قىلدى، ئىككىنچى بىر ئادەمگە قارىتىپ دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن شۇنىڭكى ئىچىدىن ئەمدى خۇتبە، خىتبە دەپ كېلىدۇ. خۇتبە دېگەن، يەنى بۇ بىر ئادەم ئىككىنچى بىر ئادەمگە مۇشۇنداق گەپ قىلغانلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى خۇتبە دەيدۇ ئەمدى. خىتاب، يەنى خىتاب قىلدى دېگەن گەپچۇ شۇ. شۇنىڭدىن چىققان نېمە ئۇ سۆز. ئەمدى خىتبە دەپ زىر بىلەن كەلگەن ۋاقىت ئۆزىدە لايىق. يەنى ئۇ ئادەم ئۇ قىز بالىغا سۆز ئاچتى، يەنى سۆز ئاچماق، لايىق بولماق دېگەن نېمە ئۇ گەپ. خىتبەتۇ دېگەن. ئەمدى خىتبە دېگەن ئىككىنچى بىر ئادەمگە قاراتقان سۆز بولغاندىن كېيىن بۇنىڭكى لۇغەت مەنىسى. ئۇنىڭكى شەرئىي مەنىسى بۇ نېمە ئەمدى؟ بۇ شەرئىي مەنىسى مانا ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇغاندەك ۋە ھازىر بۇندىن كېيىنكى دەرستە ئوقۇلىدۇ. يەنى خۇتبە دېگەن شەرئىي مەنىدە، يەنى ئىسلام دىنىمىزدا مانا ئاللاغا ھەمد ئېيتىش، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاش. مانا مۇشۇ يوللىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئايەت ۋە ھەدىسلارنى ئوقۇش ئارقىلىق شۇ كىشىلەرگە گەپ قىلماقچى بولغان ئادەم ئۆزىنىڭكى مەقسىتىنى ئۇققان. مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى خۇتبە دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە خۇتبە دەپ كەلسە يەنە بىرسى، يەنى بۇ ئومۇم ئاشۇنداق گەپ بولغان بولسا، مەسىلەن، كىتابنىڭ خۇتبىسى، يەنى باش بىر ئادەم گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە، يا تەبلىغ ياكى ۋەز ياكى بىر لېكسىيە سۆزلىگەن ۋاقتى ئۆزىدە، باشتا ئاشۇنداق ئاللاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇرۇت يوللاپ، ئۇنىڭدىن كېيىن ئەمما بەئدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاساس دېمەكچى بولغان مەقسەتنىڭكى ئۆزىگە چۈشىدۇ. شۇنى دەيدۇ. بۇ نېمە؟ ئۇ خۇتبە بولغان بولىدۇ. ئەمما جۈمئە نامازدىن، مەسىلەن، بايرام نامىزىنىڭكى ئالدىدا، بايرام نامىزىنىڭكى كەينىدە، جۈمە نامىزىنىڭكى ئالدىدىلا ئوقۇيدىغان بىر خۇتبە بار. ئۇنى جۈمەنىڭ خۇتبىسى، بايرام نامىزىنىڭ خۇتبىسى دەيمىز. بۇ بىر خاس، يەنە بىر ئانىڭغا ئوخشىمايدىغان خاسراق بىر خۇتبە بولغان خۇتبە بۇ. بۇ خۇتبىنىڭكى ئۆزىدە ئىككى خىل، ئىككى خۇتبە بولىدۇ. بىرسى، يەنە ھازىر دېگىنىمىزدەك، ئۇمۇ شۇ ئاللاغا ھەمد ئېيتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللايدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا ئاساس مەقسەتكە، مانا ئەمما بەئد دەپ ئۇنى بىر قانچە ئايەتنى ئوقۇش ئارقىلىق، بۇنى نېمە قىلغان گەپ، يا ھەدىسنى ئوقۇش ئارقىلىق شۇنىڭ بىلەن يا ۋەز ئېيتىدۇ، يا تەرجىمە قىلىدۇ، مەسىلەن، ئۇيغۇرچىدا. ئۇ بىر مەزمۇن تۈگىگەندىن كېيىن يەنە بىر قاتار ئازراق ئولتۇرىدۇ. يەنە تۆۋەندە كېلىدۇ. ئازراق ئولتۇرغاندىن كېيىن، مەسىلەن، سۈرە ئىخلاسنى ئوقۇغان قەدەر دەيدۇ بەزى ئالىملار. يەنى راھەت، يەنى ئۆرتۈرۈپ ئوقۇغان بولغاندىن كېيىن، ئازراق بىر ئولتۇرۇۋېتىپ، يەنە قايتىدىن، يەنە ئەلھەمدۇ، ئۇنىڭدىن كېيىن دۇرۇت يوللاپ، ئۇنىڭدىن كېيىن ئەمما بەئد دەپ ئايەت ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن، يەنى، ئەمما بەئد دەپ، ئۇنىڭدا ئاندىن كېيىن يەنە بىر مەزمۇننى ئوقۇيدۇ. ئوقۇپ، ئاندىن كېيىن يەنە تەبلىغ قىلامدۇ، قايسى مەزمۇن شۇ چاغنىڭ ئۆزىدىكى جامائەتكە مۇھىم. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى خۇتبە. جۈمئىنىڭكى خۇتبىسى ۋە بايرام نامىزىنىڭكى خۇتبىسى دېگەن گەپ. مانا مۇشۇ شەكىلدە خۇتبە نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى بۇ خۇتبىنىڭكى ئۆزى ئىككىنچى ئادەمگە قاراتقان بولغاندىكىن، بۇ قانداق قىلسا، يەنى ئۆرتۈرۈپ بولامدۇ، ئولتۇرۇپ قالامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قارىتىپ ئادەملەرگە ئاڭلاتسا بولىدۇ. لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ يول قويغان بۇ جۈمئە بىلەن بايرام نامىزى خۇتبىلىرىنىڭكى ئۆزىدە مانا ھازىر ھەدىسلەردە ئوقۇۋاتىمىز. شۇ ھەدىسكە ئاساسەن، بۇ قانداق بولىدۇ دېسە، ئۆرتۈرۈپ ئوقۇيدۇ. قولىغا بىر ھاسا ئىمكان بولغان بولسا، بۇنى تۇتۇپ جامائەتكە قاراپ، جامائەت بولسا شۇ خۇتبە ئوقۇغان ئىمامغا بۇ دىققەت بىلەن نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئاڭلايدۇ. بولۇپمۇ جۈمە نامىزى خۇتبىنىڭكى ئۆزىدە بۇنى ئاڭلاشنىڭكى ئۆزى بەزى ئالىملار پەرز، بەزى ئالىملار سۈننەت دەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە قارايدۇ ئەمدى. چۈشىنىدۇ. ئەمدى بۇ يەردە ھازىر ما بابنىڭكى نېمىسىدە؟ خۇتبىنى ھازىر ئۆرتۈرۈپ ئوقۇمدۇ، قانداق ئوقۇسا بولىدۇ. لېكىن ما بابنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇشنىڭكى ئۆزىنى مىنبەر دەيدىغان بىر ياغاچتىن ياسالغان، يەنى ھازىر بىلىپ كەتتۇققۇ ھەممىمىزنىڭكى، مەسچىتنىڭكى مانا ئوڭ تەرىپىگە قويۇپ قويىدىغان، شۇ خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئۇ يەرنىڭكى ئىككى، بىر قانچە بالداق، يەنى پەلەمپەي. مانا مۇشۇنداق بىر نەرسە بولىدۇ، ياغاچتىن يا باشقا نەرسە ياسالغان. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە ئۇنى؟ مىنبەر دەيمىز. مىنبەر دېگەن بۇ ئەرەبچە گەپ بولۇپ، بۇما بىزنىڭ ئۇيغۇر تىلىغا نېمە قىلغان، كىرگەن. مانا مۇشۇنىڭغا، ئۈستىگە چىقىپ ئوقۇيدىغان، مانا ئاشۇ نېمە ئۇ؟ خۇتبە. مۇشۇ خۇتبىنىڭكى ئۆزى ئەگەر ئۇنداق قىلماي، ئاشۇنداق مىنبەرنى ياسىتىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئىمام يا مەسچىتنىڭ جامائەتلىرى، مانا ئاشۇنداق ئۇنىڭكى تۆپىگە ئولتۇرۇپ ياكى ئۆرە تۇرۇپ مۇشۇنداق ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ نېمە ئۇ؟ مەشرۇ. يەنى بۇ نېمە ئۇ؟ سۈننىتى بار ئىش. يەنى خۇتبىنى مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ مانا ئوقۇشچۇ كېرەك. بولۇپمۇ، جۈمە بىلەن بايرام نامىزىنىڭكى خۇتبىلىرىدە مۇشۇنداقچە ئوقۇش كېرەك. بۇ مەشرۇ، ئىسلام دىنىمىز يول قويۇلغان، مانا بار نېمە ئىشنىڭ قاتارىدىن دېمەكچى ئەمدى. ۋە دېدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، خۇتبە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنبەرنىڭ ئۈستىدە نېمە قىلغان؟ خۇتبىچۇ ئوقۇغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا خۇتبە ئوقۇغانتى دېگەن بۇ ھەدىسنىڭ ئۆزى مۇئەللەق. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ ئۆزىنىڭكى بۇ سەھىھ بۇخارىينىڭكى باشقا كىتابلارنىڭكى ئۆزىدە مۇئەللەق ئەمەس، نېمە ئۇ مەۋسۇل شەكىلدە رىۋايەتچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە مەقسەت مىنبەردە نېمە قىلىش؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈستىدە تۇرۇپ خۇتبە ئوقۇشنى ئۇنىچۇ ئىسپاتلاش، يەنى ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە قۇتەيبە ئىبن سەئىد، دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ بىزگە يەقۇب ئىبن ئابدۇراھمان ئىبن مۇھەممەد ئىبن ئابدۇللا ئىبن ئابدۇل قارىئۇ قۇرەشىيۇل ئىسكەندەرانىيۇ. دېدى بۇ ئابدۇراھمان، يەنى يەقۇب. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ ھازىم ئىبن دىنار. شۇنداق دەپكى جەزمەن بىر نەچچە ئادەملەر كەلدىلەر، ئۇلار سەھل بىن سەئد، سەھل بىن سەئد سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدى. ۋە ھالبۇكى جەزمەن تالىشىپ قالغان ئىدى ئۇلار مىنبەردە. مىنبەردە نېمە قىلىپ قالغان ئىدى؟ تالىشىپ قالغان ئىدى. ئاندا بىر نېمەسىدىنكى ئۇ نېمىدىندۇر؟ ئۇ مىنبەرنىڭكى ياغىچى. بۇنى نېمە قىلىپ قالغان؟ تالىشىپچۇ قالغان. مانا ئىمتەرەۋ، مانا ئىمتەرەۋ دېگەن، رەمەۋ، يەنى ئىمتەرا، يەمتەرى، ئىمتىرائەن دەيدۇ. بۇ نېمە قىلغان؟ تالىشىپ قالغان، جېدەللىشىپ قالغان دېگەن مەنىدە. يەنە بىرسى مىريەت دەپ كېلىدۇ، بۇ شەك دېگەن مەنىدە ياكى بولمايدۇ، شەك قىلىپ قالغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەسچىتىدىكى مىنبەرنىڭكى ھېلىقى ياساش، ھېلىقى نېمە شەكىللىرىدە ياساشنىڭكى نېمىدە ياسىدى؟ قايسى ياغاچنى ياسىدى؟ دېگەنلىدە بۇنى نېمە قىلىپ قالدى؟ شەك قىلىپ قالدى ياكى بولمايدۇ، تالىشىپ قالدى. بۇ يەردە ئەڭ مەنى نېمە؟ يەنى مۇجادەلەت، يەنى تالىشىپ قالدى دېگەن نېمىدە، مەنىدە. شۇنىڭ بىلەن بۇنى تالىشىپ قالدى. تالىشىپ قالغاندىن كېيىن بۇ قانداق بولغاندىكىن بۇ ئادەملەرنىڭ ئۆزى بۇ مىنبەرنى شۇ ياكى بولمايدۇ، ھۇنىڭكى زىمىرى. سەھل بىن سەئد. شۇنىڭ بىلەن سورىدىلار ئۇلار. سەھل بىن سەئد سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئاشۇنىڭدىن سورىدى. يەنى نېمىدىن؟ مىنبەرنىڭكى ياغىچىدىن. يەنى ئۇنى، مىنبەرنى ياساش شەكلى ۋە ھالىتىدىن قانداق ئىشلار يۈز بەرگەن، مۇشۇنىڭدىن نېمە قىلدىلار؟ ئۇلار سورىدىلار. سورىغاندىكى دېدى، قەسەم ئاللاغىكى جەزمەن، سەھل بىن سەئد. قەسەم ئاللاغىكى جەزمەن، جەزمەن مەن، مانا، چوقۇم تونۇيمەن. ئانداق بىر نېمەسىدىنكى ئۇ نېمىدىندۇر، ئۇ نېمە، نېمە، ئانداق بىر نېمەسىدىندۇركى ئۇ مىنبەر. يەنى مىنبەر نېمىدىن ياسالغانلىقىنى، ئۇنىڭكى قانداق ياسالغانلىقىنى مەن جەزمەن مەن بىلىمەن، مەن ئۇنتۇپ قالغىنىمچۇ يوق، دەپ، مانا دەيدۇ ئەمدى. جەزمەن كۆردۈم مەن، مانا شۇ مىنبەرنىڭ ئۆزىنى، مانا بىرىنچى كۈندىكى قويۇلدى ئۇ مىنبەرنى. بىرىنچى كۈنى شۇ مەسچىتتىكى، ئاشۇ، مىنبەر قويىدىغان جاينىڭ ئۆزىگە قويۇلغان بىرىنچى كۈنى مەن نېمە قىلىمەن، ئۇنى، قويغاننى كۆرىمەن. ۋە بىرىنچى كۈندىن كېيىن ئولتۇردى، ئۇنىڭكى ئۈستىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئولتۇرغان بىرىنچى كۈنى مەن نېمە قىلىمەن، ئۇنى بىلىمەن، ئۇنتۇپ قالغىنىم يوق. قانداق قىلغان دېسەم، ئەۋەتكەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پالان خېنىمغا. يەنى ئۇ پالان خېنىم ئىدى، بىر ئايال ئىدى. جەزمەن ئاڭلىغان ئىدى، جەزمەن ئاتىغان ئىدى بۇ ئايالنىڭ ئىسمىنى سەھل. سەھل ئاتاپتۇ. لېكىن ئۇنىڭدىكى ھېلىقى راۋى بولغان ئەبۇ ھازىم دىنار دېگەن ئادەم بەلكىم بۇ ئۇنتۇلۇپ قاپتۇ. يەنى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئىسمى مەيمۇن دېگەن ئايالكەن. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى ئالدىنقى دەرسلەردىمۇ ئۆتتى ئەمدى. بۇ ھەدىستە ئەمدى بىر قانچە خىل رىۋايەتچۇ بار. بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، بۇ ئايال كەلدى دېگەن بار. ئايال كەلگەندىكىن مۇشۇنداق ياساپ بەردى دېيىش، بۇ قانداق بولا دەپ، مۇشۇنداق بىر نەرسە ياساپ بېرىڭ دېگەنلىك بار. ئۇنىڭدىن باشقا، ھېلىقى ئايالنىڭ ئۆزى تەلەپ قىلدى دېگەن گەپ بار. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ماقۇل دېگەن گەپ بار، ئۇنى ياغاچ ھەيكەل دېگەن مۇشۇنداق رىۋايەتچۇ بار، ھەر خىل شەكىلدە. ئەمدى مانىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئايالنىڭكى قېشىغا، يەنى مەيمۇن دېگەن ئايالنىڭكى قېشىغا، بىر ئەلچىنى ئەۋەتىپتىكەن. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى باشقا رىۋايەتتە ئۆزى دېگەن چېغى ياكى جامائەتلەر دېگەن گەپمۇ، رىۋايەتمۇ بار. ئەمدى ماقۇل دېگەندىكى شۇ بىلەن ئۇ ئايالنىڭ ئۆزى ئۇ غۇلامنىڭكى ئۆزىنى، ياغاچچىسىنىڭكى ئۆزىنى ئۇنى كەلتۈرمىگەن. كەلتۈرمىگەندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى قېتىم ئادەمنى ئەۋەتكەن بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ يەردە ئەرسەلە دېگەن گەپنى مۇشۇنىچۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن، پالان ئادەم، پالان خادىمنى قىلىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەلچى ئەۋەتىپ، نېمە قىلدى؟ مۇرى غۇلامەكى، غۇلامەكى نەججارى. بۇيرۇغىنسەن سېنىڭكى ياغاچچى غۇلامىڭغا، بۇ غۇلامىڭنى بۇيرۇغىنكى شۇكى قىلغاي ئۇ مەن ئۈچۈن بىر مۇنچە ياغاچلارنى. ئۇد دېگەن، ئەۋاد دېگەن ھەر خىل شاخ ياغاچلارنىڭكى ئايرىم-ئايرىم، مۇشۇ دەرەخنىڭكى ھەر بىر شاخلىرىنىڭكى ئۆزىنى ئۇد دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق بۇنى قىلسۇن. كى ئولتۇرىمەن ئۇ ياغاچلارنىڭ ئۈستىدە، قاچانكى گەپ قىلسام مەن ئادەملەرگە. مانا ئادەملەر گەپ قىلغان ۋاقتىدا ئۇنىڭ ئۈستىگە ئولتۇرىدىغان، بىر ياغاچلارنى شۇ ماڭا ياساپ، ياغاچچى بولغاندىن كېيىن مۇشۇنداقچۇ قىلىپ بەرسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى يەنە ئەلچىگە. شۇنىڭ بىلەن ئۇ ئەلچى باردى، بارغاندىن كېيىن ماقۇل دېدى. بۇ يەردە ئەمدى، مانا بۇ يەردە دەيدۇ، قاچانكى ئىنسانلارغا گەپ قىلسام دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى خۇتبە قىلسام دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلارغا خۇتبە گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئام. ئام بولسىمۇ، لېكىن ما جۈمە بابىدا بولغاندىكىن، جۈمە نامىزىنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇپ ئىنسانلارغا گەپ قىلغان ۋاقتى ئۆزى دېگەن گەپ. يەنى گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە گەپ نېمە قىلىدىكەن؟ مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ ئوقۇسىچۇ بولىدىكەن. بۇ بىدئەت ئەمەسچۇ، بىدئەتچۇ ئەمەسكەن. شۇنىڭ بىلەن ماقۇل دەپ بۇيرۇدى بۇ ئايال شۇ ئۆزىنىڭكى ھېلىقى ياغاچچىسىنى، بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن مانا ئىشلىدى، ياسىدى، بۇ ھېلىقى غۇلام شۇ ياغاچلارنىڭكى ئۆزىنى غابە، يەنى بىر غابە دەيدىغان بىر جاي بارتى. غابە دېگەن، ھېلىقى غابە دېگەن ئەسلى بۇراقسان، بىر باغلىق، دېگەن گەپ. شۇ باغلىق، ئاشۇ دەل-دەرەخ ياكى جىق، ئاشۇ جاينىڭكى تەرپا دەيدىغان بىر دەرەخ باركەن. ئاشۇ تەرپا دەپ ئاتايدىغان. شۇ دەرەخنىڭكى ئۆزىدىن، ۋاي، بىر ياغاچ ئەكىلىپسەن، بۇنىڭدىن غابە دەپ بىر ئورمانلىق بار ئا يەردە. ئورمانلىقنىڭ ئىچىدە تەرپا دەيدىغان بىر دەرەخ بار، ئىسىملىك. مەسىلەن، ياغاچ، بىز ئاق تېرەك، سۆگەت دەيمىزغۇ بىزنىڭكى. دېگەندەك ئاشۇنداق بىر دەرەخ باركەن. بۇنىڭ ئىسمى تەرپاكەن. شۇ تەرپا بولغان دەرەخنىڭكى ئۆزىدىن سەن نېمە قىلغىن، بىر قانچە شاخ، نەرسە ئەكىرىپ، ئۇنىڭكى مۇشۇ يەردە ياسا دەپ بۇيرۇپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، بۇيرۇغاندىن كېيىن، ھە ماقۇل دەپ ئۇ ئادەم، ئۇ يەرگە باردى، ئۇ ياغاچنى ئەكەلدى. ئاندىن كېيىن ئېلىپ كەلدى بۇ ئادەم، بۇ غۇلام ياغاچچى بۇ دەرەخنى، بۇ ياغاچلارنىڭ ئۆزىنىچە ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن مانا دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەۋەتتى بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا يەنە ياغاچلار ئۇنىچە ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن بۇيرۇدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ياغاچنى، بۇيرۇدى. يەنى بۇيرۇدى دەيدۇ، يەنى ياسا ئەمدى دېدى. ياسىغاندىن كېيىن مۇشۇنداق ياساپ ھەممە ئىشنى قىلىپ بولدى. قىلىپ بولغاندىن كېيىن قويۇلدى. مانا بۇ ھېلىقى ياغاچلارنىڭ ئۆزىنى، يەنى مىنبەر. ما ئورۇنغا نېمە قىلدى؟ ما ئورۇنغىچۇ قويدى. يەنى ئاشۇ قارىغان چاغدا دېدى، ما ئورۇندا قوي دېگەن گەپنىڭ ئۆزىدىن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ مەسچىتنىڭكى ئىچىدە، شۇ تۇرۇپ دەپ بەرگەنچۇ چېغى ئەمدى. ئاندىن كېيىن كۆردى پەيغەمبىرىمىز، ساللاللاھۇ ئەلەيھى، ئاندىن كېيىن كۆردۈم مەن دەيدۇ سەھل ئىبن سەئد. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ناماز ئوقۇدى ئۇ ياغاچلارنىڭ ئۈستىگە ۋە تەكبىر ئېيتتى ۋە ھالبۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ مىنبەرنىڭ ئۈستىدە ئىدى. ئاندىن كېيىن رۇكۇ قىلدى. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ياسىغان ھاماناملا، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈستىگە چىقىپ ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇپ، ئۇ يەردە تەكبىر ئېيتىپ، مۇشتاق قىپتۇ. ئۇنىڭ ئۈستىدىچۇ تۇرغان ھالەتتە تەكبىر ئېيتتى. ئاندىن كېيىن رۇكۇ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈستىدە ئىدى دەيدۇ ئەمدى. ئۇ مىنبەرنىڭ ئۈستىدە ئىكەن. ئاندىن كېيىن چۈشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقا تەرەپ. ئۇ يەردە ئارقا تەرەپ نېمە قىلدى؟ چۈشتى. شۇنىڭ بىلەن سەجدە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە چۈشۈپ، مىنبەرنىڭكى ئاستىگە. يەنى مىنبەر تۇرغان، يەنىكى ئاشۇ يىلدىز دەيمىز، مەنبەر دەيمىز. ئاشۇلارنىڭكى ئۆزىگە، يەنى چۈشكەندىن كېيىن، تېگى بولىدۇ. مىنبەرنىڭ تېگىدە نېمە قىلدى؟ سەجدە قىلدى. ئاندىن كېيىن ياندى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە سەجدە قىلىپ، ئىككى دانە سەجدە قىلىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، رەكەتنى نېمە قىلىپ، ئۆرە تۇرغان، رۇكۇ قىلغان نېمىسى، يەنە مىنبەرنىڭ ئۈستىگە چىقىپتۇ. پەس ئۇ ۋاقىتتاكى ئالدىنى قىلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن تۈگىتىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىنى قىلدى ئادەملەرگە. ئادەملەرگە ئالدىنى قىلىپ دېدىكى، ئەييۇھەن ناس، ھەي ئىنسانلار، گەپ شۇنىڭ ئەمەستۇر، قىلدىم مەن مانى. مانى قىلدىم. يەنى مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ، ناماز ئوقۇپ، ئۇ يەردە قۇلاق قېقىپ، مانا قىيامدا تۇرۇپ، رۇكۇ ئىشلارنى ئايەردە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن چۈشۈپ، سەجدە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە چىقىپ دېگەنلىك نامازنىڭكى ئەسلى نېمىسىگە، روھىغا، نامازنىڭكى ئەسلى شەكلى زىت بولغان ئاشۇ جىق ھەرىكەت بولسىمۇ، ئاشۇنى قىلدىم. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن بۇنداق قىلدىم؟ تاشۇكى نېمە قىلغايسىلەر؟ مانا ئەگەشكەيسىلەر. يەنى ماڭا نېمە قىلغايسىلەر؟ ئەگەشكەيسىلەر ۋە ئۆگەنگەيسىلەر مېنىڭ نامىزىمنى. يەنى مېنىڭ نامىزىمنى مەن قانداق ئوقۇدۇم؟ ئەمدى مىنبەرگە ئېگىز يەردە بولغاندىكىن، جامائەت كەينىدە، پەس يەردە بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق تۇرىدىكەن؟ قۇلاقنى قانداق قاقىدىكەن؟ مېنىڭ قولنى قانداق قىلىدىكەن؟ مېنىڭ رۇكۇنى قانداق قىلىدىكەن؟ ئەمدى سەجدىنىڭ ئۆزىنى، پەستە ئۇنداق، ھېلىقى ئالدىنقى سەپ كۆرسىمۇ، كېيىنكى سەپ كۆرمىسىمۇ، لېكىن جىق ئىشلارنىڭ ئۆزىنى ئايەردە نېمە قىلغان گەپ، كۆرىدىغان گەپ. مەن بۇ ئىشنىچۇ قىلدىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ما بابقا ئاساسەن، مۇناسىپ بولغان نەرسە، ئاندىن كېيىن، سېنى قاچانكى نېمە قىلسا، شۇنىڭ بىلەن، قاچانكى مەن گەپ قىلسام ئىنسانلارغا دېدى. يەنى خۇتبە ئوقۇسام دېگەن گەپ. خۇتبە ئوقۇشنىڭكى ئۆزى مۇنبەرنىڭ ئۈستىدىچۇ بولىدىكەن دېگەن گەپچۇ چىقىدۇ. ئەمدى ما ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ قانداق گەپ، ئۇ ھېلىقى مىنبەرنىڭ ئۈستىدە قانداق تۇرۇپتۇ، ئۇنىڭدىن كېيىن، سەجدە قىلغان ۋاقتى چۈشۈپتۇ، يەنە چىقىپتۇ، بۇ ئەمەل كەلتۈرۈپ ناماز بۇزۇلمامدۇ دېسە، بۇ نامازنى ئىسلاھ قىلىش ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆگەتكۈچى، مۇئەللىم بولۇش سۈپىتى بىلەن قۇرئانى كەرىمدە ئاللا تائالا نامازنى ئوقۇڭلار دېدى. نامازنى ئوقۇڭلار دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا باشقا ۋاقىتلارنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ سۆزى، مانا ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق بۇنى نېمە قىلغان، بۇلارنى ئۆگەتكەن. ھەم شۇنىڭدەك ئۇ يەر بۇ يەرگە چىققان ۋاقتى ئۆزىدە ئۆيىگە بېرىپ ناماز ئوقۇپ، مەن ناماز مانداق ئوقۇيدۇ دەپ ئۇ چاغدا ئاشتاقچۇ ئۆگىتىپچۇ قويغان. ئەمدى بۇ يەردە جامائەتنىڭ ئۆزىدە ھەممىسىنىڭ ئۆيىگە بېرىپ قىلالمىسىمۇ، جامائەتنىڭ ئۆزىگە مەن نامازدا قانداق تۇرىدۇ، قولىنى نەگە قويىدۇ، نېمە ئوقۇيدۇ، قانداق قىلىدۇ دېگەندە، ھەممىسى كۆرسۇن ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە. دېگەن ئاشۇنى نېمە قىلىپ، تەلىم بېرىش جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق جىق ئىشلارنىچۇ قىلغان. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئەللىم. ئۇ نېمە؟ پەيغەمبەر. ئاللا تائالانىڭكى ۋەھىيسى قانداق ئىجرا قىلىشنى بۇ يەردە نېمە قىلغان ئادەم؟ كۆرسىتىدىغان ئادەم. كۆرسىتىدىغان ئادەم بولغاندىكىن، مانا بۇ كۆرسىتىپ قويۇش جەھەتتە بۇ نېمە بولدى؟ ئۇ دۇرۇسچۇ بولدى ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە مۇشۇنداق باشقا بىر يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرگە مۇشۇ دىننى ئۆگىتىمەن دەپ يېڭىدىن مۇسۇلمان بولغانلارنىڭ ئۆزىگە مەن ئاشۇنداق ئۆگىتىپ، ئەگەر نامازنىڭ ئۈستىدە مۇشۇنداق ئۆگىتىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزى بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سەئىد ئىبن ئەبى مەريەم، دېدى سەئىد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد ئىبن جەئپەر، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى ماڭا يەھيا ئىبن سەئىد، دېدى يەھيا، خەۋەر بەردى ماڭا ئىبن ئەنەس. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئىبن ئەبباس ئاڭلىدى جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىرتى مانا جىزئى، بىر شاخ. كى، مانا تۇرتى ئۇ شاخنىڭكى ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇرىدىغان شاخ، باتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرىدىغان بىر شاخ باتتى. ئۇ نېمە؟ جىزئۇن دېگەن گەپ مۇشۇ خورمىنىڭكى تۈپ، ھېلىقى نېمىسىنىڭكى تۈپىدىن ئايرىلىپ چىققان ئۇششاق شاخ، نېمىنى جىزئ دەيدۇ، جۇزۇ دەيدۇ. يەنى شۇنداق بىر ياغاچ، باتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە مەسچىتنىڭ ئىچىدە شۇ يەردە مۇنداق، شۇ يەردە تۇرۇپ گەپ قىلىدىغان. مانا، دەيدۇ ئەمدى. ئۇ ۋاقىتتاكى قويۇلۇۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مىنبەرنى. ئەمدى ئۇ ياغاچنىڭ ئۆزى بالا باشقىراق بىر يەردە ئىكەن. ئۇنىڭكى ئورنىغا ئەمدى مىنبەرنى ياساپ، مانا ئاشتاقچۇ قويۇلۇۋىدى. شۇنىڭ بىلەن ئاڭلىدۇق بىز، مانا جىزئى ئۈچۈن، ھېلىقى شاخ ئۈچۈن، خورمىنىڭكى شېخى ئۈچۈن، ئىشارنىڭكى ئاۋازلىرىنىڭكى ئوخشايدىغان بىر ئاۋازنى نېمە قىلدۇق؟ ئاڭلىدۇق، دەيدۇ. ئىشار دېگەن مۇشۇ تۆگىنىڭكى ھامىلىدار بولۇپ، 10 ئايدىن كېيىن، تۇغقىلى بىر 2 ئاي قالغان ۋاقىتتا ئۆزىدىكى ھالىتىنىڭ ئۆزىنى ئىشار دەيدىكەن. يەنى ھامىلىدار، نېمە، تۆگە دېگەن گەپ. بۇ تۆگىنىڭكى ئۆزى شۇ تۇغاي دېگەن ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق ھېلىقى ئاۋازنى چىقىرىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر ئىش باركەن، يا تۇغىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا شۇنىڭدەك، ئاشۇنداق بىر ئاۋازنىڭكى ھېلىقى شاخنىڭكى ئۆزىدىن چىققانلىقىنى بىز نېمە قىلدۇق؟ ئاڭلىدۇق. قانداق قىلىدۇ؟ غىڭ، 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 مۇشتاق يىغلىغان، مۇشتاق قىلغاننى نېمە قىلدۇق؟ ئاڭلىدۇق. ئاڭلىغاندىن كېيىن، ھەتتاكى چۈشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغاندىن كېيىن، قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولىنى بۇ جىزئىنىڭ ئۈستىگىچۇ قويدى. ھېلىقى شاخنىڭكى ئۈستىگە، ھېلىقى ياغاچ دەيلى ئەمدى، شۇ ياغاچنىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۆزىنىڭكى قولىنىچۇ قويدى. دېدى سۇلايمان يەھيادىن رىۋايەت قىلىپ. دېدى يەھيا، خەۋەر بەردى ماڭا ھەپس ئىبنى ئۇبەيدۇللا ئەنەس. شۇنداق دەپكى، بۇ ئادەم ئاڭلىدى، بۇ ئادەم جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ نېمە قىلدى؟ ئاڭلىدى، دەيدۇ. ئەمدى شۇ دەرەخنىڭكى، شۇ شاخنىڭكى ئۆزى، يەنى ياغاچنىڭكى ئۆزى قولىنى شۇنداق قويغاندىن كېيىن، گويا كىچىك بالا يەنى يىغلاپ، ئۇ يىغلىغاندىن كېيىن توختىغاندەك، مانا ئاشۇنداق نېمە قىلغان، ئاۋازى شۇ توختىغانتى. دېگەن نېمە بار؟ باشقا رىۋايەتتە شۇ بار. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە شۇ مىنبەرنىڭكى ئۈستىدە تۇرۇپ نېمە ئوقۇش؟ خۇتبە ئوقۇش. بۇنى ئاساس نېمە قىلىدۇ؟ مەقسەت قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ مىنبەرنى قويۇۋىدى، قويۇلۇۋىدى دېگەندىن كېيىن، يەنى ياغاچ ئەكىپ قويۇۋىدى دېگەندىن كېيىن، يەنى نېمە ئۈچۈن قويدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈستىدە تۇرۇپ گەپ قىلىدىغان ئىش ئۈچۈن قويىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ گەپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. بۇ جۈمئىنىڭ نېمىسى ئۇ؟ بىر سۈننەتنىڭكى قاتارىدىن ھېسابلىنىدۇ ئەمدى. ئەمدى مىنبەر بولمىسىمۇ بولۇۋېرىدۇ. ئەمما مىنبەر بولغىنى نېمە ئۇ؟ ياخشى. شۇنىڭ ئۈچۈن جۈمەنى مۇشۇنداق چوڭ، يوغان، مۇشۇنداق يەنى جامىدا، يەنى جامى، يەنى پۈتۈن جامائەتنى سىغدۇرغۇدەك مەسچىتتە ئوقۇيدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ئەبى زىئب. بۇ كىشى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا سالىمدىن، سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن خۇتبە ئوقۇيدۇ، مىنبەرنىڭ ئۈستىدە خۇتبە ئوقۇغانلىقىنى نېمە قىلدىم؟ مەن ئاڭلىدىم، دەيدۇ. يەنى دېمەك، خۇتبىنى نەدە ئوقۇيدىكەن؟ مىنبەردىچۇ ئوقۇيدىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى كەلسە، ئۇ ئادەم جۈمەگە كەلسە، يەنى جۈمە نامىزى ئوقۇيمەن دەپ كەلسە، غۇسۇل قىلسۇن، يۇيۇنسۇن ئۇ ئادەم. يەنى جۈمە نامىزىغا كەلسە دېگەن گەپ، بۇ يەردە كېلىپ بولغاندىن كېيىن دېمەكچى ئەمەس. يەنى جۈمە نامىزىغا كەلمەكچى بولسا، يەنى جۈمە كۈنى بولسا، ئەمدى جۈمە كۈنى بولغاندىن كېيىن جۈمە نامىزى ئوقۇيمىز دەيدىغان ئاشۇنداق بىر ھالەت، ئاشۇنداق بىر ئىرادە بولغان كىشى جۈمە نامىزىغا كېلىشتىكى ئالدىدا بۇ ئادەم ئۆزىنىڭ ئۆيىدە نېمە قىلسۇن؟ يۇيۇنۇپ، پاكىز بولۇپچۇ كەلسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى مىنبەرنىڭ ئۈستىدىچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. مىنبەرنىڭ ئۈستىدە نېمە قىلغانتى؟ بۇنىچۇ دېگەنتى دەيدۇ. بۇ ھەدىستىكى مېنىڭ مەزمۇن، ھۆكۈم، مېنى ئالدىنقى بابلاردا نېمە قىلدى؟ ئۆتۈپ كەتتى. بۇ ھەدىستىكى زاھىرىگە قارىغان ۋاقىت ئۆزىدە، يەنى غۇسۇل قىلىشنىڭكى ئۆزىنى ۋۇجۇب، يەغتەسىل دېگەن گەپنىڭكى ئۆزى نېمىنى بىلدۈرىدۇ؟ ۋاجىپ ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. يەنى ئۇنى قىلمىسا گۇناھكار بولىدۇ دېگەن گەپ. لېكىن ئائىشەمنىڭكى ۋە باشقا ھەدىسكە ئاساسەن، بۇ ھۆكۈمنىڭ ئۆزى نېمە؟ نەدب، يەنى مۇستەھەب، يەنى سۈننەتنى بىلدۈرىدىغان نېمە؟ بۇيرۇق دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. يەنى يۇقىرىقى ھەدىسى بۇ مەزمۇندا دەپ ئۆتۈلدى يەنە. بابۇل خۇتبەتى قائىمەن. بۇ خۇتبە ئوقۇشنىڭكى بابىدۇر، ئۆرە تۇرغان ھالەتتە. ئەمدى خۇتبىنىڭكى يەنە بىر سۈننىتى، ئۇ خۇتبە ئوقۇغان ئادەم ئۆرە تۇرۇپچۇ ئوقۇيدۇ. ئەمدى بەزى رىۋايەتلەرنىڭكى ئۆزىدە ساھابىلەر يولا مۇشۇنداق ئولتۇرۇپ ئوقۇغانلىرىمۇچۇ باركەن. ئەگەر ئۇ ئادەمگە ئۆرە تۇرۇش ئىمكانى بولمىسا، ئولتۇرۇپ ئوقۇسىمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. لېكىن ئەڭ ئەۋزەل سۈننەت ئۆرە تۇرۇپچۇ ئوقۇش. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا خۇتبىنىڭكى ئۆزىچۇ ئۆرە تۇرۇپچۇ ئوقۇغان. ۋە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇۋاتىتتى ئۆرە تۇرۇپ، دېدى. ئۆرە تۇرۇپ خۇتبە ئوقۇۋاتىتتى دېگەندىكى بىر ئادەم كىردى، بۇ مۇئەللەق ھەدىس، باشقا رىۋايەتتە. ئاندىن كېيىن، ۋاي، ناماز ئوقۇدۇڭمۇ دېدى، ئوقۇ دېدى دېگەنلىدەك ئاشۇنداق نېمە بار، باشقا رىۋايەتتە ھەدىسچۇ بار. ئاندىن ئاندىن كېيىن خۇتبىنىڭكى ئۆزىنى قانداق قىلىپ ئوقۇيدىكەن؟ ئۆرە تۇرۇپچۇ ئوقۇيدىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئۇبەيدۇللا ئەمر ئىبن قاۋارىرى. دېدى بۇ ئۇبەيدۇللا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە خالىد ئىبن ھارىس. دېدى ئۇ خالىد. ھەدىس بايان قىلدى بىزگە ئۇبەيدۇللا. مانا بۇ كىشى ناپىتىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر، بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇيتتى، ئۆرە تۇرغان ھالەتتە نېمە قىلدى؟ خۇتبە ئوقۇيتتى. ئاندىن كېيىن ئولتۇرتتى. يەنى بىر خۇتبە ئوقۇپ بېرىپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئازراق ئولتۇرتتى. يەنى ئاۋاياتى دېگىنىمىزدەك، مانا خۇتبىنىڭكى ئۆزى ئىككى بولىدۇ. جۈمەنىڭكى بايرام نامىزىنىڭ خۇتبە ئىككى قاتا ئوقۇيمىز ئەمدى. ئۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئازراق ئولتۇرىدىغان گەپ. ئولتۇرۇشنىڭكى شەكلى، ئۇزۇنلۇقى، مەسىلەن، سۈرە پاتىھەنى، نېمە، سۈرە ئىخلاسنى ئوقۇغاندەك ئازراق بىر راھەت ئېلىپ، راھەتنىڭ مىقدارى ئۇنى مۇئەييەن مانچە دېگەن گەپ يوق. بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە سۈرە ئىخلاسنى ياكى كىچىككىنە ئۇنىڭدىن ئۇزۇن يا قىسقا مۇشتاق ۋاقىتتا ئولتۇرتتى دېگەن گەپ، يەنى ئىككى خۇتبىنىڭ ئارىسىدا. ئاندىن كېيىن تۇرتتى. ئاندىن كېيىن ئۇنى راھەتلىنىپ، ئۇنى ئولتۇرۇپ بولغان يەنە ئۆرە تۇرتتى. مانا قانداقكى قىلسىلە ھازىر. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە خۇتبىنى ئاشتاق ئوقۇيسا، مۇشۇنداقچۇ قىلىتتى، دەپ، مانا بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەنتى، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن خۇتبىنىڭكى ئۆزى نېمە بولىدىكەن؟ ئۆرە تۇرۇپچۇ ئوقۇيدىكەن ئىمام ئاخۇن. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. بۇ بىر بابتۇر. ئالدىنى قىلىدۇ ئىمام قومگە خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە. ۋە ئادەملەرنىڭ ئالدىنى قىلىشتىكى بابىدۇر ئىمامغا، قاچانكى ئىمام خۇتبە ئوقۇسا. يەنى خۇتبە دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئاۋايدا دېگىنىمىزدەك، خۇتبە دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى شۇ ئادەم ئۆزى دېمەكچى بولغان گەپنى ئىككىنچى بىر ئادەمگە قالىتىدۇ. قالىتىپ دېيىلگەن گەپنىڭ ئۆزىنى ئەرەبچىدە بۇنى خۇتبە، خىتاب دەپچۇ ئاتايدۇ. ئۇنداق بولغاندىكىن، جۈمە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇ خۇتبە ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى، ئىمامنىڭكى ئۆزى قانداق قىلغان گەپكە جامائەتكە قالايدىكەن. جامائەت تەرەپكە قالايدۇ. شۇنىڭدەك جامائەت بولغان ئادەمنىڭ ئۆزى ئىمام ئاخۇنى بولغان خۇتبە ئادەمگە نېمە قىلغان، نېمە، ئىمامغا نېمە قىلىدۇ؟ خۇتبە ئوقۇيدىغان ئادەمگە بۇنىڭغا قارايدۇ. چۈنكى ئۇ خۇتبىنىڭكى ئۆزى ئەينى زاماننىڭكى ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭكى مانا بۇ ھېلىقى تەشۋىقات نېمىسى ئىدى، ئۇ ئورنى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن جۈمە ئوقۇشنى يولغا قويدى، يەنى. يولغا قويغان ۋاقتى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھەپتىلىك دېگەنلىدەك مۇھىم ئىشلار بولغان بولسا، شۇ پۈتۈن ئادەملەرنىڭ ئۆزى مانا بۇ يەردە نېمە قىلغاندىن كېيىن، يىغىلغاندىن كېيىن، شۇ كۈننىڭ ئۆزىدە مانا قايسى، مەسىلەن، قۇرئان چۈشتىمۇ، ۋەھىي چۈشتىمۇ، ئاللا بۇنى بۇيرۇق قىلدى ياكى بولمايدۇ، ھەپتىلىك مۇھىم ئىشلارنىڭكى ئۆزىنى شۇ يەردە نېمە قىلدى، ئۇنى ئۇقتۇردى. ئەسلى خۇتبىنىڭكى ئەسلى يول قويۇش مەقسەت بۇ نېمە؟ ھېكمەت بۇ. ھازىرقىدەك ھېلىقى نېمە ئەمەس. يەنى شۇ قىلىش ئارقىلىق پۈتۈن ئىنسانلارغا ئىسلام دىنىمىزنى، مانا دىن دېگەن نېمە، مانا ۋەھىي قانداق ئايەت چۈشتى، نېمە دەپ تەلىم بەردى ئاللا تائالا. ئەمدى بىز ئىسلام دۆلىتى بولۇپ، يەنى بىز نېمە ئىشنى قىلىمىز، قەيەرگە بارىمىز، نېمە ئىشنى قىلىمىز، ھاجىتى دۇرۇس، قايسى ئەمەس دېگەنلىكنى ھازىرقى مانا تەشۋىقات، مۇشۇ تېلېۋىزور، رادىيو دېگەنلىدەك شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە جۈمە دېگەن گەپنىڭ ئۆزى، خۇتبىنىڭ ئۆزى شۇنىڭ ئۈچۈن رولنى ئوينايتتى. شۇڭا ئاندىن كېيىن مانا ئىسلام دىنىنىڭ تەقلىد نېمىسى، تەلىماتى، ۋەھىي، قۇرئان، بۇ نەرسىنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە خەققىچە يەتكۈزۈلدى. ھە، مانداق ئىش بوپتۇ، ئانداق بولدىكەن، بۇنىڭدىكەن ئانداق ئىش قىلدىكەن دەپ، ما يەرگە ئۇرۇشقا بارىكەنمىز، ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ دەپ، شۇنىڭ ئۈچۈن ئوقۇلۇ، شۇنىڭ ئۈچۈن دەيتتى. مانا ئۇ زاماننىڭ ئۆزىدە، مانا ئىسلام دىنىمىزنىڭكى، مانا ئاساس تەشۋىقات ئورنى خەلقلەرنى يىغىش ئارقىلىق، مانا مەسچىتتىن ئىبارەتتى. شۇ مەسچىتتىكى رولى پەۋقۇلئاددە يۇقىرى ئىدى. مانا ئاساسىي ئىشنىڭكى ھەممىسىنى مەسچىتتە بولۇپمۇ، مانا ئادەم جىق يىغىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەپتىلىك دېگەنلىدەك ئاشۇنداق پروگراممىنىڭكى ئۆزىنىڭ دېيىش ۋە ۋەھىي چۈشۈش دېگەن گەپنىڭ ئۆزىدە شۇ جۈمە كۈنى ئەنە خۇتبە ئوقۇغان ۋاقتى دەيتتى. ئەسلى بۇ، بۇنىڭ ئۈچۈن يولغا قويۇلغان. شۇڭا خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇ جۈمە كۈنىنىڭ ئۆزىدە ئىماملارنىڭ ئۆزى بۇنى ئاساس قىلىدۇ. يەنى شۇ ئىنسانلارغا مەن سىياسىي، ئىقتىسادىي، ئېتىقادىي، ئىمان، تەلىمات، ئىبادەت تەرەپتە قايسى مۇھىم؟ مانا شۇنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى يەتكۈزىدىغان گەپ. يەتكۈزۈپ ئەمدى بەزى نېمىلەرنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە خۇتبىنىڭكى ئۆزىنى ئەرەبچە ئوقۇش كېرەكمۇ ياكى تىلغا تەرجىمە قىلىش كېرەكمۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە، بەزى يەرنىڭ ئۆزىدە خۇتبىنىڭ ئۆزىدە ئەرەبچە ئوقۇش كېرەك. ئەگەر جامائەت بىلمىسىمۇ، چۈنكى بۇ خۇتبە دېگەن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغان ھەم ئاللا تائالا قۇرئانى كەرىم بۇيرۇغان نەرسە دەپ، مانا بۇ يۈزەكى قاراش ئارقىلىق بۇنداق ئىشنىچۇ يول قويۇقلۇق، شۇنداق ئىشنىچۇ قىلىقلىق. يەنە بەزىلەر، ياق، ئاشۇ خۇتبىنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ خۇتبىنىڭكى، مانا ئاللاغا ھەمدە ئېيتىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاش، ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئايەت، ھەدىسنى ئوقۇش، بۇ ئەرەبچە بولسىمۇ، ئەمما بەئد دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى ئۇيغۇرچىلاشتۇرۇپ، ياكى ئۆزىنىڭ تىلى بويىچە خەلققە، جامائەتكە نېمە مۇھىم بولسا، بۇنى ئۆزىنىڭكى جامائەت بىلىدىغان مۇشۇ تىلدا دېيىش كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ دەيدۇ. بۇ ئاساسىي نېمە قىلىدۇ؟ ھازىر يول قويۇلۇۋاتقان نەرسىچۇ شۇ. شۇڭا خۇتبىنىڭكى ئۆزىدە مەيلى دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە بولسۇن، مانا باشتا ئەلھەمدۇ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاشتىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئايەت ياكى ھەدىسنى ئوقۇپ، شۇڭا ئەمما بەئد دەيدۇ ياكى ۋە بەئد دەيدۇ. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن ئۆزىنىڭ تىلى بويىچە ئاندىن كېيىن بۇ ئايەت، ھەدىسلەرنى تەرجىمە قىلىپ، تەبلىغ ئەھكامچۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ خۇتبىنىڭكى يول قويۇش شەكلىچۇ بۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، شۇڭا بۇ گەپنى ئاڭلىتىدىغان بولغاندىن كېيىن، ئىمام ئاخۇنۇمنىڭ ئۆزى جامائەتكە قارايدىغان گەپ، جامائەتنىڭ ئۆزى ئىمامغىچۇ قارايدىغان گەپ. بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ گەپنى دىققەت بىلەن ئاڭلىسۇن دېگەن گەپ. چۈنكى خۇتبىنىڭكى ئۆزىنى ئاڭلاشنىڭكى ئۆزى مانا ئالدىنقى بابتا دېگەندەك، بۇ نېمە ئۇ؟ بەزى ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە بۇ پەرز. يەنى ۋاجىپ. ۋاجىپ بولغاندىكىن، چۈنكى نېمە ئۈچۈن؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسلىرى ۋە قۇرئانى كەرىم ئايەت، ۋە ئىزا قۇرىئەل قۇرئانۇ دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، بولۇپمۇ جۈمە نامىزىنىڭكى ئۆزىدە ئوقۇلغان خۇتبە، بايرام نامىزىنىڭ ئۆزىدە ئوقۇلغان خۇتبىنى ئاڭلاشنىڭ ئۆزى پەرز دەيدۇ. پەرز دېگەندىن كېيىن، شۇ ئۇنا قانداق بولىدۇ پەرز دېگەندىن كېيىن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر خۇتبە ئوقۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام ياكى خۇتبە ئوقۇشنىڭكى ئالدىدا مۇئەززىن ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزى كىرىپ قالغان بولسا بىر ئادەم، تەھىيەتۇل مەسچىتى ئوقۇمايدۇ دەيدۇ. ئوقۇماي، ئۇنى قانداق قىلىدۇ ئۇنى؟ ئوقۇماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ خۇتبىنىڭ ئۆزىنى ئاڭلايدۇ. ئاڭلاشنىڭ ئۆزى پەرز دەپچۇ قارايدۇ. ئەمما باشقا ئالىملارنىڭ ئۆزى، مەسىلەن، ئىمام ئەھمەد، ئىمام شاپىي دېگەنلىرىدەك، جۈمەنىڭكى خۇتبىسى ئاڭلاشنى سۈننەت دەيدۇ. سۈننەت دېگەندىن كېيىن، يەنى ئاڭلىسا ياخشى، ئاڭلىمىسىمۇچۇ بولىدۇ دەپ، شۇڭا تەھىيەتۇل مەسچىتنىڭكى ئۆزىنى، مەسچىتكە كىرىشنىڭ ئۆزىنى بۇنى ۋاجىپ دەپ قاراپ، تەھىيەتۇل مەسچىتنىڭ ئۆزى، مەسچىتكە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن ئىمام ئاخۇنۇمنىڭ ئۆزى نېمە قىلىپ قالسۇن، ياكى خۇتبە ئوقۇۋاتقان بولسۇن، ياكى مۇئەززىن ئەزان ئوقۇغان ۋاقتى بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەھىيەت مەسچىتى ئوقۇش كېرەك، شۇ دەيدۇ. مانا مۇشۇ يەردىن چىققان نېمە بۇ؟ مانا ئالىملىرىمىزنىڭكى چۈشەنچىسى بۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بەزى يەرگە قاراپ باقساق، ئەنە خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدىمۇ ئۇ ئادەم چۈشۈپ كەتەمدۇ، خۇتبە ئوقۇغاندا ئوقۇيۋەردى. مەسىلەن، جۈمە كۈنى ئۆزىدە، مەسىلەن، ئەرەبىستان ئۇ يەر بۇ يەر بارساق. ئەمما باشقا يەرنىڭكى ئۆزىچۇ ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنداق قىلماي، ئەنە، مانا نېمە قىلىدۇ ئىمام، ھەتتا خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدىمۇ ئانچە بەك تەھىيەتۇل مەسچىتكە ئەھمىيەت بەرمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ سۈننەت دەپ قاراقلىق. ئەمما سۈننەت بولسىمۇ، لېكىن ئەڭ مۇھىم سۈننەتنىڭ قاتارىدىن ئىدى. لېكىن مۇشۇ ئىش نېمە كېتىپتىكەن، ئومۇملىشىپ كېتىپتىكەن. بۇ توغرا بولمىغان ئىشنىڭ شۇ بىرسى شۇ، شۇ. ۋە ئالدىنى قىلدى ئىبن ئۆمەر، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار ئىمامغا نېمە قىلدى؟ ئالدىنىچۇ قىلغانتى. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە باشقا بىر ئادەم ئىمام بولىتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مەسچىتكە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىككى ساھابىنىڭ ئۆزى ئامما ئىمامغا شۇ ئالدىنى قىلىپچۇ تۇرتتى. ئۇنداق بولغاندىكىن خۇتبە ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ جامائەتنىڭ ئۈستىدىكى مانا ھەق نېمە ئۇ؟ ئۇ ئىمامنىڭ گېپىنى ئاڭلاپ، ئىمامنىڭ يۈزىگىچۇ قاراپ تۇرۇش. ئەمدى ئەگەر قاراپ تۇرۇش ئىمكان بولسا قاراش، ئاساسەن بۇ يەردە قاراشنىڭ مەنىسى نېمە؟ دىققەت بىلەن ئۇ گەپنىچۇ ئاڭلاش. چۈنكى مۇھىم گەپ بۇ. يەنى ئىمام ئاخۇنۇم ئۇ چاغدا مۇھىم بىر گەپنىچۇ قىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇئاز ئىبن پەزالە. دېدى مۇئاز، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ھىشام، ھىشام بولسا يەھيادىن، يەھيا بولسا ھىلال ئىبن ئەبى مەيمۇنىدىن. دېدى بۇ ھىلال، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئاتا ئىبن ياسار. شۇنداق دەپكى، جەزمەن، بۇ ئاتا ئاڭلىدى ئەبا سائىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىنچۇ ئاڭلىدى. دېدى ئەبۇ سائىد، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئولتۇرغان ئىدى، بىر كۈنى مىنبەرنىڭ ئۈستىدە نېمە قىلغانتى؟ ئولتۇرغان ئىدى. مىنبەرنىڭ ئۈستىدە بىر پەيغەمبەر بىر كۈنى ئولتۇرۇپتۇ. ئولتۇرغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئولتۇردۇق بىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا ئولتۇردۇق دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئەتراپىدا ئولتۇردۇق دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يۈزىگە قاراپ، ھەممىمىز مانا ئەتراپنى نېمە قىلدۇق؟ ئولتۇردۇق. ئولتۇردۇق دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ خۇتبە ئوقۇغانتى، خۇتبە ئوقۇغاندىن كېيىن بىز ئەتراپقا شۇنداق يىغىلىپ ئولتۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگىچۇ، بىزچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قالىغانتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىز ئەمدى ئەتراپىدا تۇرغاندىن كېيىن چۆرىدەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگىچۇ نېمە قىلغانتى؟ گەپ قىلغانتى. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە؟ خۇتبە. خۇتبە بولغاندىن كېيىن ئىمام ئاخۇنۇم جامائەتكە قاراپ، مانا شۇ تەكشى، ئەگەر ئىمكان بولسا، بىر يەرگە ئەمەس، ھەممە يەرگە ئوخشاش. شۇڭا بەزى يەرنىڭ ئۆزىدە ئىماملارنىڭ ئۆزى خۇتبە چىققان ۋاقتىدا ھەممە جامائەتكە ئۇ يەر يىراق، ئۇ يەر بۇ يەرگە مۇشتاق يىراق يەرگە مۇشتاق ئىمام، جامائەتنىڭ ھەممىسىگە قاراپ نېمە قىلىدىغان گەپ، گەپچۇ قىلىق. ئەمما جامائەت بولغان ئادەممۇ مانا ئىمكان بولغان قەدەر شۇ ئىمام ئاخۇنۇمنىڭكى تەرەپكە قاراپچۇ تۇرۇشچۇ كېرەك. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. مانا خۇتبە نېمىنى، خۇتبىنىڭكى ئۆزىنى ئاڭلاشتىكى ھەم خۇتبىنى ئوقۇشتىكى ئۈستىدىكى مانا بۇ بىر سۈننەت. بۇ بىر بابتۇر. بىر كىشىنىڭ بابىدۇركى، دېدى ئۇ كىشى خۇتبىدە سانا ئېيتقاندىن كېيىن، يەنى ئاللانى مەدھىيلىگەندىن كېيىن، ئەمما بەئد دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاۋۇيەردە دېگىنىمىزدەك، خۇتبىنىڭكى ئۆزىدە جەزمەن ئاللاغا ھەمد ئېيتىش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاش بار. بۇ خۇتبە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئانى دەپ بولغاندىن كېيىن، ئەمما بەئد، يەنى ھەدىسنى، ئايەتلەر ھەدىسنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەمما بەئد دەيدۇ. بۇ مانا خۇتبىنىڭ بىر ئالاھىدىلىكى. ئەمما باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم بىلەن گەپلىشىپ ئۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئەمما ئىبادەت شەكلىدە، ئىبادەت دەپ ھېسابلىنىدىغان مۇشۇ خۇتبىلارنىڭ ئۆزىدە ئەمما بەئد دېيىش نېمە؟ ئۇ سۈننەت. بۇ نېمە؟ سۈننەت. ئەمدى ئەمما بەئد كىم دېگەن؟ بۇ ئەرەبچە گەپ. ئەمما دېگەن، ئەمما بەئد دېگەن بىزنىڭ ئۇيغۇرچە. ئەمما ئەمدى. مانا ئاللاغا ھەمد ئېيتتىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللىدىم. ئەمما ئاللاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن دېگەن گەپ بولىدۇ ئەسلى بىزنىڭ ئۇيغۇرچە. مانا يۇقىرىقى ئىشتىن كېيىن، بەئد دېگەن كېيىن دېگەن گەپ. بەئد دېگەن كېيىن بولۇپ، بەئدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بەئدەن دەپ ئوقۇيدىغان نېمىلەر بار. بەزىدە بەئدۇن دەپ مۇنداق دەپ ئوقۇيدىغان ئىش بار. لېكىن زەرپنىڭكى ئۆزى، زەرپ، بەئد دېگەن زەرپ بولىدۇ، زەرپنىڭكى ئۆزى، مانا زامان، بۇ ھېلىقى ماكان، نېمە قىلىپ بولغاندىن كېيىن، خۇتبە ئوقۇپ بولغاندىن كېيىن دېگەندىن كېيىن، بۇ زاماننىڭكى، بۇ زەرپنىڭكى ئۆزى نېمىدىن؟ مۇزاپۇن ئىلەيھىدىن مۇنقەتى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە زەممىنىڭكى ئۈستىگە مەبنى دەيدىغان نېمە بار؟ نەھۋىنىڭ قائىدىسى بار. لىللاھىل ئەمرۇ مىن قەبلۇ ۋە مىن بەئدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. بۇ يەردە مۇزاپۇن ئىلەيھ دېگەن گەپ، ئەمما بەئدە زالىكە دېگەن گەپ. يەنى بۇنىڭكى قىسقا نېمىسى. ئەمما شۇ ئاللاغا شۇنىڭدىن كېيىن، يەنى ئاللاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبەر دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن مەقسىتىم بۇ دەپ، ئاندىن كېيىن ئايەت ھەدىسنى ئوقۇپ، ئاندىن كېيىن مەقسەتكە نېمە قىلىدىغان گەپ، يىغىلىشقا بولغان مەقسەتنى، خەققە نېمە مۇھىم، شۇنى يەتكۈزۈش ئۈچۈن چىقىپ كېلىدىغان گەپ. ئەسلى بۇنىڭ گەپ ئۈچۈن شۇ. ئەمدى بۇ قاچان پەيدا بولغان دېسە، بەزى كۆز قاراشنىڭ ئۆزىدە، ئاش بۇرۇندىن تارتىپ ئەرەبلەرنىڭكى ئادىتى بارتى دېگەن مۇنداق بىر نېمە باركەن، كۆز قاراشچۇ باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق ئادەملەرنى يىغىپ، مۇشۇنداق مەجلىس ياكى بىر نەرسە قىلغان بولسا، ئۆزىگە چۈشلۈك بىر نەرسىنى ئوقۇپ، ئۆزى داڭلاپ، ئۆزى خۇداسىنى نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، گەپنى تۈگىتىپ، ئاندىن كېيىن ئاساس مەقسەتكە ئۆتتۈم دەپ، ئەمما بەئد دەيدىغان ئىشلار باركەن. ئەمدى بەزىلەر دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان نەرسە بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يول قويغان سۆز بۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى دېيىشنىڭ ئۆزى خۇتبىنى ئوقۇشنىڭ ئىچىدىكى بىر سۈننەت. بۇنى دېمىسىچۇ بولمايدۇ. ئەمما دېمىسىمۇ بولىدۇ. لېكىن سۈننەتنى تەرك ئەتكەن بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن ئەمما دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمما دېگەن گەپنى بىز نەھۋىي قائىدىدە ئوقۇدۇق. يۇقىرىدىكى گەپنىڭكى ئۆزى مۇجمەل بولغان بولسا، يەنى ئومۇمىي خۇلاسە، ئومۇمىي يىغىنچاقلاپ گەپ قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئاندىكى تەپسىلىي ھالەتنى مەن تەپسىلىي ئۇقتۇراي دەپ كەلگەن بولسا، نىيەت قىلغان بولسا، بۇنىڭ ئۈچۈن بۇ ئەمما شۇنىڭ ئۈچۈن ئىشلىتىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىشلىتىدىغان ئىش بار. ئاندا ئۇنى ئەممانىڭكى شەكلىچۇ بۇ. ئەمدى بۇ يەردە بەئدۇ دېگەن نېمە بولسا، بىز ئۆلىمالىرىمىزنىڭ دېگىنىدەك، ئەمما بەئدۇ دېگەن گەپ بۇ بىر جۈملىنىڭكى ئۆزى. ئەمما بەئدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى بىر جۈملە. ئۆزى ئەمما بىلەن بەئدۇنىڭكى ئۆزى. ئەمما دېگەن بىر نېمە، ھەرپ. بەئدۇ دېگەن بىر ئىسىم. بۇ ھەرپ بىلەن بۇ ئىككى ئىسىمنى ئۆزى ئاشتاق بولسىمۇ شەكىلدە، لېكىن بۇنىڭكى مەنىسى جۈملە. جۈملىدىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ جۈملىدىن ئىبارەت بولغان بىر سۆز. بۇنىڭدا قىسقارتىلغان. يەنى نېمە دېگەن گەپ؟ مەھما يەكۇن مىن دېگەن ئىشتا دەيدۇ ئەنە. قاچانكى بىر شەي، يەنى ئاللاغا ھەمد ئېيتىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاش دېگەن ئىش بولغاندىن كېيىن، قاچانكى بولغان بولسا، مانا، بولغان بولسا، مەھما يەكۇن مىن ئەمر مىن بەئدىل ھەمدەلەتى ۋە دەپ، ئۇنىڭدىكى ئاندىن كېيىن بۇ يەردە ئەمما مەھمانى چۈشۈرىدۇ، ئۇنىڭ ئورنىغا ئەممانى ئەكەلدۇ. يەكۇن مىن بەئدى شەيئىن دېگەن ئۇنى چۈشۈرۈپ، ئۇنىڭ ئورنىغا بەئدىنى ئەكىرىپ، ئەمما بەئدۇ دەپ ئا يەردە بانى بېشىغا ئەمما دېگەن ھەرپ شەرت بولغاندىن كېيىن پانى ئەكەلدى، پانى ئۇ يەرگە ئىككى ھەرپ بىر يەرگە كىرىشى. ئەمما بەئدۇ دېگەن يەردە ئەمما پەبەئدۇ دېيىش بولمايدۇ دەپ، ئۇ يەردە پانىڭكى ئۆزىنى بەئدۇدىن كېيىن ئوقۇماقچى بولغان ئا گەپكە دەپ، ئاندىن كېيىن بۇ يەرگە پانى ئاياغ ئەكەلدى، ئىككى بىر يەرگە كەلمىسۇن دەپ، بۇنىڭدا قىسقارتىلغان نېمە بولغان بولىدۇ بۇ؟ سۆزچۇ بولغان بولىدۇ. سۆز بولغان بولىدۇ. مانا بۇ ئەمما بەئدۇنىڭكى نېمىسىچۇ بۇ نەھۋىي، مانا مەنىسىچۇ شۇ. بۇ نېمە ئۇ مەبنى، زەمىننىڭ ئۈستىگە ئوقۇلىدىغان. يەنى سانا ئوقۇغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللىغاندىن كېيىن ئەمما بەئدۇ دېيىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ سۈننەت. رىۋايەت قىلدى بۇنى. يەنى سانادىن كېيىن ئاللاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللىغاندىن كېيىن ئەمما بەئد دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئىكرىمە ئىبن ئابباستىن، ئىبن ئابباس بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ۋە دېدى مەھمۇد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ئۇسامە. دېدى ئەبۇ ئۇسامە، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ھىشام ئۇرۋە. دېدى ھىشام، خەۋەر بەردى ماڭا پاتىمەتى بىنتى مۇنزىر. مانا بۇ ئايال بولسا ئەسما بىنتى ئەبى بەكىر رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەتچى قىلىدۇ. دېدى ئەسما، كىردىم مەن ئائىشەمنىڭ قېشىغا، بىر كۈنى كىردىم. كىرسەم، ھالۇنكى ئادەملەر ناماز ئوقۇۋېتىپتۇ دەيدۇ. ئەمدى ئائىشەمنىڭ قېشىغا كىردىم دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭكى ھۇجرىلىرىنىڭكى ھەممىسى دېگۈدەك مەسچىتكە تۇتاش، مەسچىتنىڭ تېمىغا تۇتاشتى. ئۇنداق بولغاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمىدىنلا چىقىپلا شۇ مەسچىتكە كىردى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ مەسچىتكە كىرگەن ۋاقتى ئۆزىدە، بۇ ئائىشەمنىڭ قېشىغا كىرگەن ۋاقتىدا ئادەملەرنىڭ ئۆزى مەسچىتتە ناماز ئوقۇۋېتىپتۇ. بۇ ۋاقىتتا كىرىپتۇ. ئادەملەر ناماز ئوقۇۋاتىتتى دەيدۇ. دېدىم مەن، ما شەئنۇن ناس؟ نېمە بولدى ئادەمنىڭ ئەھۋالىغا؟ يەنى ھازىر ناماز ئوقۇيدىغان بىر ناماز ۋاقتى ئەمەس. قارىسام، بۇ ئادەم ھەممىسى ناماز ئوقۇپ كېتىپتىغۇ دەپ، ئاشۇ ئائىشەم ناماز ئوقۇۋېتىپتىكەن، بۇنىڭغا دەپتۇ بۇ گەپنى. دېگەندىن كېيىن ئىشارەت قىلدى ئائىشەم ئۆزىنىڭ بېشى بىلەن ئاسمانغا. ئاسمانغا قارا دەپ ئاشۇنداق نېمە قىپتۇ، ئىشارەت قىپتۇ. ئىشارەت قىلدىكى دېدىم مەن، ئايەتۇن، يەنى ھىيە ئايەتۇن دېگەن نېمە ئۇ گەپ؟ ئايا ئۇ بىر ئايەتمىدۇر؟ ئايەت دېگەن نېمە دېگەن گەپ؟ بەلگە دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە كۈن تۇتۇلۇپ كېتىپتىكەن. مانا ھازىر چىقىدۇ. كۈن تۇتۇلۇپ كەتكەندىن كېيىن، مانا ئايەتۇن دېگەن گەپ مۇشۇ قىسقا گەپ قىلسىمۇ چۈشىنىدىغان بىر ۋاقىت ئەمدى بۇلار. بۇ، يەنى بۇ كۈننىڭ تۇتۇلۇشىنىڭ ئۆزى بىر ئايەتمىدۇر؟ نېمىدۇر ئۇ؟ ئايەتمىدۇر؟ يەنى ئاللانىڭكى بار بىر ئىكەنلىككە، ئاللانىڭ قۇدرىتىنىڭكى بار ئىكەنلىكى، ئىلمىنىڭكى بار ئىكەنلىكى بىلدۈرىدىغان بىر بەلگىمىدۇر؟ بۇمۇ، يەنى مۇشۇنداق بىر يورۇتۇپ، بىر كۈننى مۇشۇنداق تۇتۇلدۇرۇپ، مانا مۇشۇنداق قانۇن ئۆزى بىر ئاللانى بىلدۈرىدىغان، مانا كۈننىڭ تۇتۇلۇشىنىڭ ئۆزى بىر ئايەتمىدۇر دەپ نېمە قىلدىم؟ سورىدىم دەيدۇ. سورىسام، ئىشارەت قىلدى ئائىشەم ئۆزىنىڭ بېشى بىلەن. ھەئە، شۇ ئايەت دېگەندىن كېيىن، يەنى بۇ ئايەتنىڭ ئۆزى نېمە دېمەكچى؟ يەنى ئۆزىنىڭ بېشى بىلەن ئىشارەت قىلىپ، ئاسماننىڭ ئۆزى بىر ئايەتمىدۇر دېگىنى، يەنى ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بىر غەزەپ. ئاللا تائالا بار بىر ئىكەننى بىلدۈرىدىغان، ئاللا تائالانىڭكى مۇشۇ غەزەپ كەلگەنلىكىنىڭ بىر ئالامىتىمىدۇر دېگەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. غەزىپى مۇشۇنداق كەلگەندىكىن قانداق قىلىش كېرەك؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق ناماز ئوقۇپ، مانا مۇشۇنداق سالات كۇسۇپ ۋە خۇسۇپ دەپ بىر ناماز بار. مانا تۆۋەندە كېلىدۇ، ئۇزاق قالماي. مانا مۇشۇنداق ناماز ئوقۇيدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇ كۈن تۇتۇلۇپتۇ، نېمە قىلىپ ھازىر تاماشا ئورنىدا ئەمەس. چۈنكى ھەر قانداق بىر شەيئىنىڭكى بولۇشى جەزمەن ئاللانىڭكى ئىلمىسى ۋە قۇدرىتى بىلەن بولىدۇ. بۇ ئۇنداق بىكاردا بىكارچە بولمايدۇ. ئەمدى كۈننىڭ تۇتۇلۇشى ۋە ئاينىڭ تۇتۇلۇشىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى، مانا ئاسمان جىسىملىرىنىڭكى مۇشۇنداق بىر-بىرسىدىن مۇشۇنداق ھەرىكەتلىنىپ، مۇشۇنداق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭكى نېمىسى ئارىلىق ما كېلىپ قالدى، يا ئا كېلىپ قالدى، ما پالان پالان توسۇۋالدى دەپ، ئاشتاق قىلساق، ئاشتاق دەپ چۈشەندۈرسىمۇ، لېكىن بۇ ئىش نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن ھەمىشە بولمايدۇ، بەزى ۋاقىتتا بولىدۇ؟ ئەگەر شۇ جىسىمنىڭكى، ئاسمان جىسىمنىڭ ئۆزىنىڭ ھەرىكىتى بولغان بولسا، بۇ ئاسمان جىسىمنىڭكى ئۆزىنىڭ ھەرىكىتى كىم قىلدۇرۇۋاتىدۇ؟ كىم مۇشۇنداق ئايلاندۇرۇپ ئېلىپ كېتىپ بارىدۇ؟ كىمۇ؟ بۇ نېمە ئۇ مۇھىم. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا ئەسلىدە مانا يەر شارىنىڭكى، مانا پۈتۈن ئاسمان جىسىملىرىنىڭكى، مانا قىيامەتكىچىلىك بۇزۇلغان قەدەر مۇشۇنداق ھەرىكەت مېڭىش تولۇق مۇشۇ توغرا بىر شەكىلدە ھەرىكەت مېڭىپ، ھەرىكەت قىلىپ مېڭىشكە نېمە قىلغان، ياراتقان. شۇنداق مېڭىش كېرەك. ئەمما شۇنى قىلغان زات، شۇ قىلغان زات كىم؟ يەنە ئاللا. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا يەنە ئۇنى توختىتىپ، مەلۇم مۇددەتتە، مەلۇم بىر قانچە ۋاقىتنىڭ ئىچىدە مانا ئۇنىڭكى نۇرى كەلمەي، قۇياش قاپقاراڭغۇ بولۇپ كېتىشى ئۆزىمۇ يەنە ئاللانىڭ نېمىسى، ئۇ ئىشى. بۇ ئىشنىڭ ئۆزىنى مانا ئاللا تائالا ھەر جىسىمنىڭكى نېمىسىدە مۇشۇنداق مانا ئاسماننىڭكى ئۆزى توشقۇچى جىسىم بار. مانا بىزگە بۇ قۇياشنىڭكى نۇرى ۋە ئاينىڭ نۇرىنىڭكى ئۆزى، قۇياشنىڭكى ئۆزى مانا 150 مىليون كىلومېتىر ئەتراپىدا كېلىدۇ. مانا ئاينىڭكى نۇرى بولسا 300 مىڭ كىلومېتىر ئەتراپىدا كېلىدىغان گەپ. مانا بۇ قۇياشنىڭكى نۇرى 7-8 مىنۇتغىچە مۇشۇ نېمىگە، يەر شارىغا شۇ كېلىپ بولىدۇ. كېلىپ بولغاندىن كېيىن بۇ جەرياننىڭ ئۆزىدە نەچچە دانە يۇلتۇز بار. شۇنىڭدا ئاسماندا يۇلتۇز ھەرىكەت قىلىپ تۇرىدۇ. بۇ ماداق، يەر شارىدا قۇياشنىڭ ئارىلىقى ما، يا ئاي ياكى باشقا پالان جىسىم بولۇپ قالغان، شۇڭا توسۇۋالدى، شۇڭا تۇتۇلدى دەپ. بۇنى ھېلىقى ئاسترونومىيە ئىلمىنىڭكى ئۆزى بۇنداق تەسبىت قىلسىمۇ بۇنى. ئەمما بۇنى كىم قىلدى؟ بۇنىچۇ كىم قىلدى؟ بۇ ئۆزلۈكىدىن بولمايدۇ. بولمىغاندىكى جەزمەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەلۇم بىر خاتالىقنىڭكى سەۋەبىدىن مۇشۇنداق، مانا خاتا، گۇناھ ئۆتكۈزۈپ قويغان سەۋەبىدىن مۇشۇنداق ئىش بولىدىغانچە ئىشچۇ بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىدە زامانى شۇنداق بولامتى؟ بولاتتى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن بولسىمۇ، نېمەت بولسىمۇ، بۇنى بىلالماي، ئاشۇنداق، مانا، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ مۇناپىقلىق قىلىدىغان، نىپاق، مانا، 300 ئەتراپىدا مۇناپىقلار بارتى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەتتى، مۇناپىقلار بارتى. مۇشۇ مەدىنىگە كەلگەندىن كېيىن ۋە ئۇنىڭدىن باشقا، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ ئوغرىلىق قىلىپ قالىدىغان، زىنا قىلىپ قالىدىغان، مانا مۇشۇنداق جىنايەتنى ئۆتكۈزۈپ قالغان ئىنسانلارچۇ بارتى. مانا بار بولغاندىن كېيىن بەزى ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى مەلۇم بىر سەۋەب بولغاندىكى سەۋەبىدىن ئاللا تائالا ئۆزىنىڭكى غەزىپىنى ئىپادىلەيدىغان مۇشۇ ئالەم ۋە مەۋجۇداتتىن ئىبارەت بولغان بەزى بىر نەرسىنىچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ نېمە گەپ؟ دەرھال ئىستىغپار ئېيتىپ، ئاللاغا ئىبادەت قىلىپ، بۇنىڭ يالۋۇرىدىغان گەپ. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە كۆرسىتىدىغان نېمىسى ئۇ؟ تەلىماتى. ئەمدى شۇنىڭدەك يەر تەۋرەشنىڭ ئۆزىمۇ شۇ. بۇ يەرنىڭ ئۆزى بىكارغا نېمە قىلمايدۇ؟ تەۋرىمەيدۇ. يەرنىڭ ئۆزى نېمىشقا تەۋرەيدۇ؟ بەزى يەر تەۋرەپ، بەزى يەر تەۋرىمەيدۇ. ئەمدى توغرا، ھازىر ئەمدى مۇشۇ زېمىننىڭكى ئىچىدىكى مۇشۇ تەتقىقات ئېلىپ بېرىش ئارقىلىق مانا بۇ ھەر خىل پەننى بۇ يەردە نېمە قىلدى؟ ئاۋۇ بوپتۇ، ماۋۇ بوپتۇ، ما يەردە پارتلايدىغان بىر نەرسە بوپتۇ دېسىمۇ، لېكىن بۇ نېمە ئۈچۈن ئۇ يەردە بولۇپ قالىدۇ؟ بۇ نېمە ئۈچۈن بولىدۇ؟ يەنى دېمەك، بۇ يەردە بولۇشنىڭكى ئۆزى جەزمەن بىر نېمە بار؟ سەۋەب بار. سەۋەب بولغاندىن كېيىن بۇلار ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى مانا تەھلىل قىلىپ، ئۇنى چۈشەندۈرىمىز دەپ ئۆزى ئاتىۋالغان مۇشتاق نېمىگە ئاساسەن؟ ماددىنى ئاساس قىلىدۇ. ماددا، ماددا ئانداق بوپتىكەن، ما يەردە ما پاي مانداق بوپتىكەن، ئانداق بوپتۇ، مۇشۇ مانداق كېپتۇ. شۇڭا مۇنداق بولغان، مۇنداق بوپتۇ. توغرا، شۇنداق بوپتۇ. بۇ سەۋەبى دۇنيا. سەۋەبى دۇنيا دېگەن ھەر نەرسىنىڭكى ۋۇجۇدقا كېلىشى بىر سەۋەبكە باغلىق. سەۋەبكە باغلىق. بۇنىڭ ھېچقانداق بىر ئىختىلاپ يوق. لېكىن شۇنى شۇنداق قىلىشقا كىم قىلدى؟ نېمە ئۈچۈن باشقا يەرگە بولمايدۇ؟ نېمە ئۈچۈن ئۇ يەرگە بولىدۇ؟ مانا بۇ نېمە ئۇ؟ مانا بۇ ئىلاھىي قۇدرەتنىڭكى ئۆزىنىڭ، مانا ئىلاھ تەرەپتىن كەلگەن بىر غەزەپنىڭكى ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ دەيمىز ئەمدى. شۇنىڭ بىلەن، ئۆزىنىڭ بېشى بىلەن ئىشارەت قىلدىكى، يەنى نېمە دەپ؟ ھەئە دەپ نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. دېدى، شۇ ئەسما. ئۇزۇن قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ناھايىتى بەك ئۇزۇن قىلدى نامازنى. ھەتتاكى يەپ قالدى مېنى نېمە؟ غەشى. يەنى ھوشىدىن كېتىش. يەنى ھوشىدىن كېتىپ قالدىم دەيدۇ. ئۆرە تۇرۇپ شۇنداق قىلدى. مېنى تەجەللا دېگەن نېمىگە گەپ؟ تەپەئەلە بابىدىكى تەجەللەلەدىن بابى. تەجەللەلە بولغاندىن كېيىن، يەنى جۇل بولۇپ مۇنداق، جۇل مۇنداق يەپ بارغاندەك، جۇل دېگەن گەپ مۆلە دەيمىزغۇ، ئەمدى، ھېلىقى ئېشەكنىڭ، تۆگىنىڭ نېمىسى قىلغان نەرسىنى جۇل دەيدۇ، يەنى. بۇ ئاشۇنداق نەرسىنىڭ ئۆزى نېمە قىلدى بۇنىڭدا؟ يەپ قالدى دېگەن گەپ. ئەسلى تەجەللانىڭ ئۆزى بىر لامنىڭكى ئۆزى ئېلىپ قەلب قىلىپ، شۇ تەجەللا دېگەن گەپ. بۇ يەردە ئېچىلدى، يەنى جەلى دېگەن مەنىدىن ئەمەس. تەجەللا دېگەن مۇزائەپ سۇلاسى بولغان جەللەدىن چىققانچۇ ئىسىم. نېمە؟ پېئىل. مانا شۇ، ھوشتىن كېتىش، يەنى يەپ قېلىشتىن ئىبارەت بولغان، ھوشتىن كېتىش ئىشى يەپ قالدى. ۋە مېنىڭكى تەرىپىمدە، مېنىڭ بېقىنىمدا باردۇر بىر نېمە بار؟ سۇ بار. كى ئۇنىڭدا سۇ بار. سۇ بار، بىر سۇ بارغان چەلەك باركەن، بۇ بار دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاچتىم مەن دەيدۇ بۇ چەلەكنىڭ ئۆزىنى. ئېچىپ باشلىدىم مەن، تۆكىمەن بۇ چەلەكتىن مېنىڭ بېشىمغا سۇچۇ تۆكىمەن. شۇنىڭ ئۇزۇن ئوقۇپ، ئىسسىق، ئۇنداق بولغاندىن كېيىن ناھايىتى، نامازنىڭ ئۆزى سالات كۇسۇپ، يەنى خۇسۇپ دېگەن، يەنى ئۇزۇن ناماز بولىدۇ يەنى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتتى. قايتقاندىن كېيىن، ۋاھالەنكى ئېچىلغان ئىدى كۈن. كۈن ئېچىلىپ كەتكەن. ئايەتتىكى تەجەللا بىلەن ماينىڭ تەجەللەت ئىككىسىنىڭكى نېمىسى ئوخشىمايدۇ. ئاۋۇ مۇزاپ سۇلاسى تەجەللەلەردىن چىققان. ما تەجەللەت دېگەن گەپ، بۇ نېمە ئۇ؟ ناقىس. ئەسلى نېمە؟ تەجەللا، تەجەللەيەت دېگەنچۇ گەپ بولىدۇ. كۈن ئېچىلىپ كەتتى دەيدۇ، مۇشۇنداق نېمە قىلىپ. شۇنىڭ بىلەن كۈن ئېچىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇپ، خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇپ ئاللاغا مەن ھەمد ئېيتتى، ئانداق بىلمەسەك شۇ ئاللا شۇ ھەمدىنىڭكى لايىقىدۇر. يەنى ئاللا تائالا ماختاشقا تېگىشلىك گەپنى قىلىش ئارقىلىق ئاللاغا نېمە قىلدى؟ مەن ھەمد ئېيتتى. ئاندىن كېيىن دېدى، ئەمما بەئد دېدى. يەنى دېمەك، ئەمما بەئدنىڭ ئۆزىدە ئاللاغا ھەمد ئېيتىپ بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن دەيدىغان يەرچۇ شۇكەن. شۇ يەردە شۇ دەيدىكەنمىز، بۇ دېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. دېدى ئايشە. شۇنىڭ بىلەن، نېمە قىلىپ كەتتى؟ لەغەت. ۋاراڭ-چۇرۇڭ قىلىپ كەتتى ئاياللار، ئەنساردىن بولغان ئاياللار. شۇنىڭ بىلەن ئەنساردىن بولغان ئاياللار ئەمدى ناماز ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلغاندا ۋاراڭ-چۇرۇڭ قىلىپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مەن قايتتىم مەن ئۇ ئايالغا، ئۇ ئاياللارغا تا شۇكى مەن ئۇلارنى تۇرغۇزغايمەن. مەن ئۇلارنى تۇرغۇزۇش ئۈچۈن مەن ئىنپەكەدە مايىل بولدۇم دېگەن گەپ. مەن شۇ ئايال تەرەپكە مۇنداق مايىل بولدۇم. مايىل بولۇپ دېدىمكى ئايشەمگە، ما قالە. ئەمدى ئاياللارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھېلىقى ئۆزىنىڭ ھوشىغا كېتىپ، ئانداق قىلغاندىن كېيىن ئاياللار ئايەردە گەپ قىلىپ كېتىپتۇ، ۋار جۇرۇڭ جۇرۇڭ بولۇپ كەتكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى دېگەن گەپنى مەنچۇ دېدىم. دېسەم، دېدى ئايشەم. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق، ھېچقانداق بىر شەي ئىدىكى، بولمىدىم مەن، كۆرگۈچى بولمىغان ئىدىم مەن ئۇنى. مېنى كۆرگۈچى بولىدىغان ھېچقانداق بىر شەي يوق. مېگەرلا بولسا جەزمەن مەن ئۇنى بىزنىڭكى مۇشۇ جايىمدا كۆردۈم. يەنى كۆرۈشكە تېگىشلىك بولغان نەرسىنىڭ ھەممىنى، ئۇ دۇنيا، بۇ دۇنيادىكى ئىشنىڭ ھەممىنى ھازىر مۇشۇ جايىمدا مەن كۆردۈم. ئاللا تائالا ماڭا نېمە قىلدى بۇنى؟ كۆرسەتتى. ھەتتاكى جەننەتنى ۋە دوزاخنى تارتىپ نېمە قىلدى؟ كۆردۈم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. جەزمەن شەن، جەزمەن شەن ۋەھىي قىلىنسىلە، مانا ۋەھىي قىلىندى ماڭا. شۇنىڭكى جەزمەن پىتنىگە تاشلىنىسىلە قەبرىلەردە. قەبرىدە جەزمەن سىنىلىسىلە. يەنى ئاپىرىپلا بىر ئادەم ئۆزى، ۋاي مۇئمىن مۇسۇلمانكەن دەپ ناماز ئوقۇپلا كۆمۈپ قويغان، ئۇ چاغدا ئۆزى شۇنىڭغا ئۇتتۇ، جەننەتكە كىرىپ كېتىدىغان ئىش يوق. مانا قەبرىنىڭ ئۆزى بىر ئايرىم بىر دۇنيا. ئۇ نېمە دۇنيا؟ بەرزەخ ئالىمى دەيدۇ. مانا بەرزەخ ئالىمى بولغاندىكىن، ئۇ بەرزەخ ئالىمى دېگەن بۇ دۇنيا بىلەن ما دۇنيا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇ نېمە؟ ماددىي دۇنيا. ئۇ دۇنيا نېمە؟ ئۇ بىر دۇنيا، روھىي بىر دۇنيا. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر دۇنيا بار، ئاخىرەت دۇنياسى. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ما ماددىي دۇنيادا مەلۇم مۇددەت ياشىغاندىن كېيىن، سىلەر ئالەمۇل بەرزەختىن ئىبارەت بولغان قەبرە دۇنياسى بار. قەبرە دۇنياسى شۇ، ئۇ يەرگە بارىسىلەر. ئۇ يەرگە بارغاندىن كېيىن ئۇ يەردە نېمە بار؟ سىلەرگە ھەر خىل نەرسە ئۈستىدە سىنىلىسىلەر. سىناپ قانداق قىلىدىكەن؟ مانا مۇشۇ دۇنيا سىنالغاندەك، مەن مۇئمىن مۇسۇلمان دېگەندىن كېيىن، بۇ مۇئمىن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە دۇنيانىڭكى ھاياتنىڭ ئۆزى ئۇنداق تۈپتۈز بولمايدۇ. جەزمەن سىناقچۇ بار. يەنى بۇ ئادەم ئۆزى، مانا ھە دەپ قاراپ باقساق، مۇشۇنداق، مەن مۇتتەقى، ۋاي مەن تەقۋا، ۋاي ئۇنداق دەپ مۇشۇنداق كېتىپ بارىدۇ. بۇ راستمۇ ياكى بۇ سۈنئىيمۇ؟ مۇشۇنىڭ مۇشۇنىڭكى ئۈستىدە تۇرامدۇ، تۇرمامدۇ دەپ، ئۇنىڭكى ئېتىقادى، ئەخلاقى، ئىبادەت، مانا ھەممە تەرەپتىن نېمە قىلىنغان گەپ؟ سىنىلىدىغان گەپ. سىناپ بولغاندىن كېيىن ئاندىكى رەسمىي ماۋۇ نېمە ئىكەن؟ ما سىناقتىن ئۆتتى. ما 100% مۇئمىن مۇسۇلمانكەن، يەنى گاڭگۇڭكەن، يەنى رەسمىي، تۈمىكەن، يەنى پولاتكەن. ئۇنىڭدىن ئۆتەلمىگىنىچۇ، ئاندىكى قېلىپ قالغان ئاشۇ سىناش جەريانىدا، تاۋلاش جەريانىدا قېلىپ قالغانلىقى بار. ئۇ شاللىنىپ. ئۇ نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئۇلا قېلىپ قالىدۇ، ئاندىن كېيىن بۇ مۇسۇلمان ئەمەس. ياكى مۇئمىنچۇ ئەمەس. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە شۇڭا پەرىشتە بۇنى قوتۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن يازىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردىكى مەۋجۇدات نەرسە ئۆزى شاھىت بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا تائالا ئانا ئۇ دۇنياغا مۇنداق مۇكاپاتلىغان ۋاقتى، سورىغان ۋاقتى شۇنى ئاساسچۇ قىلغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ پىتنىنىڭ ئۆزى مانا ھەر تەرەپتىن بولىدۇ. شۇ پىتنىنىڭ مەنىسى ناھايىتى جىق. سىناق بولسىمۇ، مەسىلەن، گۇناھ، شىرك، بۆلۈنۈش ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىنىڭكى سەلبىي، مەنھىي نەرسىنىڭكى ئۆزىنى قىلغان، ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا پىتنە دېيىشكە سەۋەبچى شۇ. قەبرە دۇنيانىڭ ئۆزىدە ئۇ يەردە ئۇنداق تۇرىدىغان ئىشچۇ يوق. مانا بۇ قەبرە دۇنيانىڭ ئۆزى بىر ئايرىم بىر دۇنيا. بۇ نېمە؟ ئۇنىڭكى بار ئىكەنلىكى بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىشىنىمىز. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ سەھىھ بۇخارىي ۋە ئۇنىڭدا باشقا بىر قانچە ھەدىس كىتابلارنىڭ دېگەندەك ھەممىسىچۇ بار. بۇ ئايرىم بىر دۇنيا. شۇڭا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا جەزمەن بۇ بىر ئايرىم دۇنيا. ئۇ يەر بولغان ۋاقىت ئۆزىدە مۇنكەر نەكىر كىرىدۇ، ئۇنىڭكى سورايدۇ، ھەر خىل ئىشلارچۇ بولىدۇ. بۇ ھەق. ئەمما مۇتەزىلىدىن ئىبارەت بولغان مانا ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزى بۇنىڭچۇ ئۇنىمايدۇ. ماڭا ئۇنداق ئىش يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قەبرە دۇنيادا بىر ئازاب، بۇ بىر ئىش بولسا، ئۇ يەردە بىر ئازابلاپ، ئۇنىڭدىن كېيىن يەنە دوزاخقا بارغان چاغدا يەنە بىر ئازابلاپ، مۇشۇ ئازاب قاتمۇ قات ئۈستى بولامدۇ؟ بۇ قانداق قىلىپ بۇ ئادالەت بولىدۇ؟ مانداق ئەخمەق بۇ. بۇ ئادالەت دەپ ئۆزى ئەقلىگە ئادالەت بىر چۈشىنىۋېلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئادالەتكە توغرا بولمايدۇ. ئاللا تائالاغا ئەدىل تۇرسا، ئەدىل دېگەن سۈپىتىگە لايىقمۇ دەپ تۇرۇۋېلىپ، بۇنى ئىنكار قىلىدۇ. يەنى ھازىر كۈندىمۇ مانا بۇ مۇتەزىلىنىڭكى مانا بۇ ھېلىقى نېمىلىرى ھازىر مانا ئازراق نېمە قىلىۋاتىدۇ، ھازىر مىكروبلىرى ئۇ يەر بۇ يەر پۇرتۇپچۇ مۇشۇنداق قىلىۋاتىدۇ ئەمدى. تېخى ئەمدى چىقىۋاتىدۇ. بۇ ئەسلىدە بۇ خاتا بىر ئېتىقاد. بۇ ئاللىماقاچان، ھىجرەتنىڭكى 3-يىلىدىن تارتىپ بۇ مۇنقەرز تۈگەپ كەتكەن بىر پىرقە بۇ. ئەمدى ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە، بولۇپمۇ ئىسلام دۇنياسى، ئىسلام دىنىنىڭكى، ئىسلامنىڭكى دۈشمەنلىرى بولغان تەرىپىدىن ھەر خىل پىكىرلارنى، ھەر خىل گەپلەرنى ئوتتۇرىغا قويغان بولسا، مۇشۇنداق ياۋىداق، مۇشۇنداق خاتا ئۆزىنىڭ پەلسەپىسى دەپ قارىغان. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى، مەن مۇئمىن دەۋاتقان ئادەم بۇنى ئاڭلاپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئۇلارغا ئەگىشىپ مۇشۇنداق چىقىۋاتقان گەپ. مانا سىلەر قەبرىلەردە جەزمەن سىنىلىسىلەر. ياكى مەسىھ دەججالغا ئوخشاش ياكى مەسىھ دەججالغا يېقىنراق پىتنە. ئەمدى مانا باشقا ھەدىسكە ئاساسەن مەسىھ دەججالنىڭ پىتنىسى پەۋقۇلئاددە يۇقىرى. بۇ مەسىھ دەججال دېگەن، مانا نەچچە قاتار دېيىلدى ئەمدى يۇقىرى دەرسلەرنىڭ ئۆزىدىمۇ. يەر شارىنىڭ ئۆزىگە ھەممە يەر ئومۇميۈزلۈك بارىدىغان بىر كاززاپ بار. ئەمدى بۇ كاززاپ، بۇ دەججال دېگەن كاززاپ بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىستە دېگەندە 30 دانە چىقىدۇ، ناھايىتى يوغان مەشھۇرلىرى. ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى مۇشۇ كاززاپلارنىڭ ھەممىسى بۇنى ئالىدۇ. ئەمما ما يەردىكى مەسىھ دەججال دېگەن ئاخىرقى زامان چىقىدىغان مۇئەييەن بىر مەخلۇق. بۇ مەخلۇقنىڭكى ئۆزى ئىنسانلارنى ئازدۇرۇشى پەۋقۇلئاددە ئازدۇرۇۋاتىدۇ. مانا باشقا ھەدىسكە ئاساسەن، مانا بىر تەرەپكە جەننەت، بىر تەرەپنى دوزاخقا قويىدىغان گەپ. مانا دەيدىكى، كۆرسىتىپ، ماڭا ئەگەشسەڭ جەننەتكە كىرىسەن، ئەگەر ماڭا ئەگەشمىسەڭ دوزاخقا كىرىسەن دەيدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىنسانلارنى ئازدۇرۇۋاتقان ئاجايىپ زور، ئاجايىپ خەتەرلىك بىر نېمە بار، پىتنە بار. مانا بۇ بەك ئېغىر. بولۇپمۇ مۇشۇ ھاياتى دۇنيادا بىز مۇشۇ مۇسۇلمانلارغا كەلگەن بىر پىتنە. بۇنىڭدىن ساقلىنماق بەك تەس. مەسىلەن، ھازىرقى دەۋردە دەيدى. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكى ھالىتىنى ساقلاپ قېلىش، ئۆزىنىڭ شەخسىي ئىبادەتنىڭكى ئۆزىنى ۋە ئۇنىڭدىن باشقا، ئىسلام دىنى شەخسىي ئىبادەتتە قالمايدۇ. ئىسلام دىنىنىڭ ئۆزى قانداقكى شەخسىي ئىبادەت، مانا ئۆزىنىڭكى ئايرىم بىر ئىبادەتنى، مانا تەرتىپلەش ۋە ئۇنى تۈزۈملەشتۈرۈش بولغاندەك، مانا بۇلارنىڭكى ئىجتىمائىي ۋە دۆلەت سىياسىي ئىشنىڭ ھەممىنى شۇ ئىسلام دىنى ئالىدۇ. بۇ نېمە بار؟ قانۇن بار، بۇ ئارقىلىق نېمە قىلىدىغان. ئەمدى ھازىر قاراپ باقساق، پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ ناھايىتى خەتەر. مەيلى قولىمىز كۆرسۇن، نەدە قىلساق، بۇ پىتنە-پاسات، ھارام نەرسىنى ئۆزى شۇنداق دىققەت قىلمىساق، بۇ ئاشۇ مىكروبتەك يالماۋۇزدەك ھەممە يەردە شۇ يايراپ كەتتى. بەلكىم مانا مۇشۇنداق بولۇشى مۇمكىن، يا ئايرىم بىر مەخلۇق چىقىشى مۇمكىن، لېكىن بۇنى دەججال دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىھ دەججال دەپ كەلگەن ۋاقىتتا ئايرىم بىر مەخلۇق دەيدۇ، ئۇ باشقا ھەدىسكە ئاساسەن. قانداق دېسە، مانا، كەلتۈرىدۇ سىلىنىڭ بىرىڭلىگە، سىلىنىڭ بىرىڭلىچۇ نېمە قىلىدۇ؟ كەلتۈرىدۇ. يەنى دوزاخ قويۇلغان، نېمە، قەبرە قويۇلغاندىن كېيىن دېيىلىدۇ ئۇنىڭغا. ما علمك بهذا الرجل. مانا، سېنىڭكى ما ئادەمگە بولغان ئىلمىڭ نېمە ئىدى؟ دەپ، مانا مۇشۇ دېيىلىدۇ. دېگەندىكىن ما ئادەم دېگەندىكىن ھازىرغا ئىشارەت. بۇ يەردە ما ئادەم دېگەندىكى بۇ يەردە دېمەك، يەنى ئۇ ئادەمنى كەلتۈرگەن مۇنكەر نەكىرنىڭكى ئۆزى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇ ئادەمنىڭكى قانداق چۈشەندى، قانداق بىلدى. مانا شۇ سۈرەتكە ئاساسەن دەيدىغان گەپ. ياكى بولمايدۇ، شۇ سۈرەتكە ئاساسەن سۈپىتى دەيدىغان گەپ. يەنى مۇنداق ئەر كىشى، يەنى مۇنداق كىشى دېگەن. بۇنى قاراپ شۇنداق چۈشەنگەن بولسا، ئۇ ئادەم نېمە دەيدۇ؟ ھەقىقىي مۇئمىن بولسا، ما دۇنيادا پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرجىمانى ئوقۇپ، سۈپەتنى ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى، ئانداق دېدى دەپ مۇنداق قىلغان بولسا، ئەمما شۇ ۋاقىت ئۆزىدە شۇنداق ئادەم، ھەر بىر ئادەم چۈشەنچىسىگە قارىتا شۇنداق بىر سۈرەت ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە دەيدۇ ئۇ ئادەم؟ ئەگەر ئەمما مۇئمىن بولغان ئادەمنىڭ ئۆزى دەيدىكى، ياكى مۇقىن. مۇئمىن بىلەن مۇقىن نېمە؟ ھەر ئىككىلىسى ئوخشاش. مانا دەيدىكى، شۇ چاغدا شەك قىلىپ قالدى ھىشام. ئەمدى ھىشام راۋىنىڭ ئۆزى ياكى مۇئمىن دېدىمۇ ياكى مۇقىم دېدىمۇ؟ بۇنىدا، بۇنى شەكچۇ قىلىپ كەپتۇ. ئەمما ئىككىسىنىڭ بىرىنىڭكى دېگىنى نېمە ئۇ؟ راست. نېمە بۇ؟ راست. ئەمدى پاتىمە بىنت مۇنزىردىن ھىشام رىۋايەت قىلغاندىن كېيىن، بۇ راست. شۇڭا دەيدۇ بۇ مۇئمىن، ئۇ ئاللانىڭ ئەلچىسىدۇر دەيدۇ. مۇئمىن بولغان ئادەم. ئەمما مۇناپىقچۇ ئۇنداق دېمەيدۇ، ھازىر قاراپ باققىلى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلمەيدىغان، سۆيمەيدىغان، ھېلىسى بىلەن ئىنكار قىلىدىغان، بۇنى مۇناپىق. بۇنىڭكى چۈشەنچىسىگە ئاساسەن شۇنداق بىر چۈشەنچە ئەكېلىدۇ. ئەكەلگەن مۇناپىق نېمە دەيدۇ؟ مەن تۆۋەندە دەيدۇ. مانا، ئۇ ئاللانىڭ ئەلچىسىدۇر، ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامدۇر دەيدۇ مۇئمىن بولغان ئادەم. كېلىپ كەلدى بۇ ئادەم بىزگە بەييىناتلارنى ۋە ھىدايەتلەرنى. ئوپئوچۇق مانا ئىسلام دىنى ھەق، مانا ئاللا تائالا بار، ما قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى دەيدىغاننى بىلدۈرىدىغان ئوپئوچۇق ھۆججەتكى، ھەممە ئادەم ئۇنى ئەقلى بار ئادەم ھەممىسى بىلالايدىغان، چۈشىنەلەيدىغان بىر ھۆججەتلەرنى، شۇ پاكىتلارنى كەلتۈردى. ۋە توغرا ھىدايەت، توغرا نېمە يولنى، توغرا تۈزۈمنى شۇ ئېلىپ كەلگەن ئادەم بۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىمان كەلتۈردۇق، بىز ئىجابەت قىلدۇق ۋە نېمە قىلدۇق؟ ئەگەشتۇق. شۇنىڭدەك بىز ئۇ كىشىگە تەستىق قىلدۇق بىز ئۇ دۇنيادا دەيدۇ. ئەمما شۇنىڭ بىلەن دېيىلىدۇ ئاندىكى ئۇ ئادەمگە، ئاندىكى نەم سالىھەن. ئۇخلىغىن سەن نېمە بولۇپ؟ ياخشى ئادەم بول. سالىھ ئادەم بولغان ھالەتتە ئۇخلا. سېنىڭكى ھاياتىڭ، مانا ئاشۇ نېمە، ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككىنچى سۇرنى تارتقۇچە سەن ئۇخلا. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. چۈنكى ئۇخلاش نېمە؟ ئۇ راھەت. يەنى باشقا ھەدىستە، يېڭى توي قىلغان يىگىتلەردەك، قىز يىگىتتەك ئاشتاق شېرىن ئۇخلا دەپ، جەننەتتىن بىر تۆشۈكنى نېمە قىلىپ بېرىدىغان گەپ، ئېچىپ بېرىدىغان گەپ. يەنى باشقا ھەدىسكە ئاساسەن، ئالدى بىلەن دوزاخ تۆشۈكنى كۆرسىتىدۇ ئېچىپ. ئەگەر سەن ئاشتاق ئىمان ئېيتمىغان بولساڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەشمىگەن بولساڭ، سېنىڭ كىرىدىغان يېرىڭ مۇشۇ ئىدى. بۇنىڭكى ئورنىغا سەن مۇئمىن بولدۇڭ، مۇسۇلمان بولدۇڭ، ھەقىقىي تەقۋا بولدۇڭ، مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە. بۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئورنىغا ئاللا تائالا مانا جەننەتنى تېگىشتۈردى. كۆردۈڭمۇ جەننەتنى دەپ، جەننەتنى كۆرسىتىپ، شۇنى راھەتلىنىپ، ئەڭ شېرىن جەھەتتە مۇشۇنداق نېمە قىلغان، راھەتلىنىدىغان گەپ. قىيامەتكە مۇشۇنداق چۈشۈپ تۇرىدىغان گەپ. جەزمەن بولغان ئىدۇق، بىلدۇق بىز. جەزمەن سەن بولغان ئىدىڭ، سەن ئۇنىڭغا نېمە قىلدىڭ؟ ئىمان ئېيتتىڭ. بىز ئۇنى بىلدۇق. بىلسەكمۇ سېنىڭكى بىلدۇق دەپ ئەمەل قىلمايمىز، ئەمما ئەمەلىيەتتە نېمە قىلىمىز؟ ئىسپاتلاپ دېگۈزۈپ بولما، نېمە بولغاندىكىن مۇشۇنداقچۇ قىلىمىز، دېدى. ئەمما مۇناپىق نېمە دەيدۇ؟ ياكى مۇناپىق، ياكى شەك قىلغۇچى ئادەم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىمىكەن؟ پەيغەمبەرمىدۇ، ئەمەسمىدۇ؟ ياكى بۇ پوچتىكەشمىدۇ ھازىرقى دەيلى، مەسىلەن. پوچتىكەش دەيدۇ يا، پوچتىكەشنىڭ ئىشىمۇ نېمە دەيدۇ ھازىرقىدا؟ قۇرئانچىلار. يەنى ئىنكارچىلار، ھەدىس ئىنكارچىلىرى. نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىشى پەقەت پەيغەمبەر مۇھەممەد دەيدۇ تېخى. مۇھەممەدنىڭ ئىشى پەقەت جىبرىئىل ئاللانىڭ سۆزى مۇھەممەدكە يەتكۈزۈپ قويدى. مۇھەممەد ئىنسانلارغا يەتكۈزۈپ تۈگىدى ئۇنىڭ ئىشى دەيدۇ. قانداقكى پوچتىكەش، مانا ئاشۇنداق، يەنى ئىدارىدىن قەغەزنى ئېلىپلا، ئاپىرىپلا، ھېلىقى ئەۋەتكەن، ھېلىقى نەرسىنىڭكى ئىگىسى بولغان ئادەمگە ئاپىرىپلا ئىشىكتە شۇنداق تاشلاپ بەردى. ھە، قانداق قىلساڭ قىل، ئىشلىتەمسەن، قانداق قىلساڭ قىل دەپ، مۇھەممەدنىڭ ئىشى مۇشۇ دەيدىغان گەپ. بۇ نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر دەپ بىر ئاغزى قىلسىمۇ، لېكىن ئەمەلىيىتى شەك قىلىقلىق. ياقا، ئۇ ئاللا مۇشۇنداق قىلغاندىكىن تۈگىدى ئۇنىڭ ئىشى. ئۇ دېگەن نورمال بىر ئادەم ئايلىنىپ قالدى، ئۇنداق بولغاندىكىن بىز ئۆزىمىز چۈشىنىمىز دەپ، ئۇنى كۆزگە ئىلماي، ئۇنى پەيغەمبەرگە ئېتىراپ قىلماقلىق. ئېتىراپ قىلماقلىق. بۇ نېمە؟ مۇناپىق. بۇ قەلبىدە كېسەل بار ئادەمنىڭ قولىدا بۇنىڭ ھەممىسى. مەن مۇسۇلمان دەيدۇ، ئەمما ئايەت ھەدىسنى ئوقۇسىمۇ، بۇ ئايەت ھەدىسى ئۇ ئەمەس، ئىسلام دىنىمىزغا ئەڭ ئەشەددىي دۈشمەن بولغان دۈشمەنلەر ئوقۇيدۇ ئۇنى. لېكىن ھىدايەت، مانا بۇ ئايرىم بىر نەرسە. بۇ ئايرىم بىر نەرسە. ئەمدى بۇ يەردە مۇناپىق يا شەك قىلغان ئادەم، دەيدىكى، ئۇنىڭغا دېيىلىدۇ. ما ئادەم ئۈچۈن سېنىڭ ئىلمىڭ نېمە؟ يەنى ئۆزى چۈشەنگەن مانا نېمە بولسا، ئادەم، شۇ ئادەم چۈشىنىدىغۇ، پەيغەمبەر ئۈچ پوچتىكەش دېگەندىن كېيىن، پوچتىكەش كەلگەن مۇنداق بىر چۈشەنچە ئەكەلگەن گەپ. ئەكەلگەندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، لا ئەدرى، مەن بىلمەيمەن بۇ ئادەمنى. چۈنكى ما دۇنيادا ئۇ ئادەم ئۇنىڭ گېپىگە ئۇنىمىغان، ئېتىراپ قىلغىنى ئۈچۈن ئۇنىمىغان. ئۇنىمىغاندىن كېيىن شۇنىڭغا قارىتا ئادەمنى سۈرەتتە ئەكەلگەندىن كېيىن، مەن بۇنى بىلمەيمەن دەيدىغان گەپ. بىلمەيمەن دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ بۇ ئادەم. ئاڭلىدىم مەن ئادەملەردىن دەيدۇ ئۇ، بىر نەرسىنى دەيدۇ، مەنمۇ دەپ قويغانتى. يەنى ئادەم دېدى، پەيغەمبەر، مۇھەممەد پەيغەمبەر، پەيغەمبەر دەيدۇ. ھە، ماقۇل دەپ قويدۇم. مەنمۇ شۇنداق قىلىپ قويغانتى، ئەمما مەن نېمە ئادەم ئۇقمايتتىمەن بۇ ئادەمنى دەيدۇ. دېدى ھىشام. شۇنىڭ بىلەن مۇشۇنداقچۇ دەيدۇ، دېدى. دېدى ھىشام، جەزمەن ماڭا پاتىمە بىر گەپنى دېگەن ئىدى. دېگەندىكىن مەن ئۇنى قاچىلىۋالغان ئىدىم. لېكىن، بۇ پاتىمە دېدى ئانداق بىر نەرسىكى غەلەز قىلىنىدۇ شۇ نېمىگە؟ شۇ مۇناپىققا. مۇناپىققا ناھايىتى قاتتىق قول قىلىنىدىغان نەرسە دېگەن ئىدى. مەن ھازىر ما دېگەن گەپنىڭ ئۆزىدە ما يەردە شۇ ما رىۋايەتنى ئۇنتۇپ قالدىم دەيدۇ. ئەمما باشقا رىۋايەت شۇ بار. قانداق قىلغاندىكىن ئۇ يەرگە ئاپىرىپ ئاندىن كېيىن، توقماق بىلەن ئۇرىدىغان گەپ، ھەر خىل قىيىن قىسساق بولىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە جەننەتتە باشتا بىر تۆشۈكنى كۆرسىتىپ، كۆردۈڭمۇ، سەن شۇ مۇھەممەدكە ئۇنىغان بولساڭ، مانا مۇشۇنداق جايغا كىردىڭ. بۇنىڭغا ئۇنىمىدىڭ، ئۇ پوچتىكەش دەپ ئۇنى بىز قىلالايمىز دېدىڭ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇنداق بولغاندىن كېيىن سېنىڭ جايىڭ ھەم دوزاخ دەپ، دوزاخنىڭكى مۇشۇ بىر تۆشۈك ئېچىلىپ، ئاش قىيامەتكىچە بولغان ئارىلىقتا بۇ بىر دۇنيا. بىز ئويلايمىزكى، بىز ئويلايمىز، ما دۇنيا، ئۇ دۇنيا قىياس قىلساق بولمايدۇ. چۈنكى ئۇ بىر ھاياتلىق دۇنيا. قانداقكى بىز ما دۇنيادا تۇرۇپ، ئۇ دۇنيانىڭ نېمىسى ھازىر بىر ئۇقمىغاندەك، ئۇ دۇنيادا تۇغان ۋاقىت، بارغان ۋاقتىمىزدا بۇ دۇنيا ئىشىنى ئۇقمايمىز. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەمگە مانا دېيىلىدىكى نېمە دېيىلىدۇ؟ مانا مۇشۇ سېنىڭكى كىرىدىغان جايىڭ مانا دوزاخ، مانا قىيلان دەپ ئاشۇ يەردە ئاشۇ قىيامەتكە ئازابلىنىپ، مانا ئاشۇ يەردە كۆزى كۆرمەيدىغان پېرىشتىلەر كېزىپ ئۇرۇپ، ھەر خىل مانا چايانلار كىرىپ، يىلان چايانلار كىرىپ، قىيناپ ئاشتاقچۇ قىلغان گەپ. ھەتتا مانا سەئد ئىبنى، مانا بۇ كاتتا ساھابىنىڭكى ئۆزىنى يەر، بۇ زېمىننىڭ ئۆزى قىسقاندەك، بۇنى قىسساپ ئۇ تەرەپ، بۇ تەرەپكە ئۆتكۈزۈۋالغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ئازاب. بۇ ئازاب بولغاندىن باشقا، تېخى دوزاخ كىرگەن ۋاقتىدا يەنە بىر نېمە بار؟ ئازاب بار. بۇ مۇتەزىلىلەرنىڭكى، مۇشۇ ئىنكارچىلارنىڭ دېگىنىدەك، بۇ ناھەقمۇ؟ بۇ ھەق. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا بۇ ئادەملەرنىڭ ئۆزىگە قانداقكى مۇئمىن مۇسۇلمانلارغا مانا ئاشۇ ئىنئام قىلغاندەك، مانا ئۇلارغا بەرگەندەك، ئۇلارغىمۇ يەنە مانا ئەقىلنى، بىلىدىغان قابىلىيەتنى، ھەم ئەرەب تىلىنى بىلىدىغان، ھەم ئاڭلايدىغان، ئۇ گەپنى ئۆگىتىدىغان ئالىملارنى ئاللا تائالا نېمە قىلىپ، ئۇلارغا بېرىكلىك، ئۇلارنى شۇ، ئۇلارغا شۇ ئاڭلىتىقلىق. ئاڭلاتقاندىن كېيىن ئۇلار نېمە ئۈچۈن قىلمىدى؟ نېمە ئۈچۈن تېخى ئۇلار دەيدىكى، بىزنىڭ ئەقلىمىز بۇلاردىن بەك ئىشلەيدۇ دەيدۇ ئەمدى. بەك ئىشلىگەندىكىن ئەقلىڭىز نېمە ئۈچۈن ئۇنى قىلمىدى؟ قىلمىغاندىكىن بۇ قىلماي تۇرۇپ، مانا، كاپىرنىڭ ئۆزى زادى بولىدۇ. ما مۇناپىقنىڭ ئۆزى ئاشا كىرىۋېلىپ، ئىچىدە تۇرۇپ، تۇرۇپ، يوق دەپ ئۇنى ئىنكار قىلىپ، ئۇنى زىيانكەشلىك قىلىپ، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ قالغاندىكىن، مانا بۇنىڭكى ئىشى داۋاملىق ئاشتاق بولغاندا، بۇنى ھەرگىز يانماي، مېنى ھەق دەپ تۇرۇۋالغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاللا تائالا يەنە بۇنى ھېچقانداق بىر ئازابلىماي، دۇنيانىڭ ئۆزى تېخى بىر ئۇنىڭ ئىشىنى ئوبدان قىلىپ، گېپىنى ئوبدان سۆزلەيدىغان قىلىپ، تۇرمۇشى ئوبدان، پۇل ھەر تەرەپتىن كەلگەن، تەرەپ-تەرەپتىن كېلىپ، مانا مۇشۇنداق قىلغان. مۇشۇنداق ئىنئاملارنى بەرگەندىن كېيىن، شۇنداق نېمەتنى كۆرۈپ تۇرۇپ، يەنە ئاشۇنداق، يەنە ئاللا تائالا نەچچە مىڭ يىل ئۆمۈر بەرسە، يەنە ئاشۇنداق قىلىدىغان گەپ. مانا بۇنىڭغا قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇنىڭغا قارىغان ۋاقىتتا بۇ ئازابنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ھەق. شۇنىڭدەك بۇلارنىڭكى ئۆزىمۇ دوزاخ كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشتاق ئازابلىنىش نېمە دەيمىز بۇنى؟ ئەقىلگە مۇۋاپىق، مەنتىققە ئۇيغۇن دەيمىز. ئەمما بۇ دەيدىكى، مەلۇم مۇددەتتە مۇشۇنداق قىلسا، ئۇ يەردە بىر ئازاب بولسۇن، ئۇ يەردە يەنە بىر ئازاب بولسۇن، ئىككى ئازاب بولۇپ قانداق؟ ھەر ئىككى ئازاب بولسۇن، بىر ئازابنىڭ نېمىسى، ماھىيىتى بىر. ئۇنداق ئۇ نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ بىر ھايات بولغاندىن كېيىن يەنە ما دۇنيانىڭ ئۆزى يەنە خاتا ئىش قىلدىڭىز دەپ، يەنە مۇكاپات دەپ، يەنە مۇشۇ دۇنيا ئاخىرەتتە يەنە مۇشۇ دۇنيادىكى يەنە ناھايىتى ئوبدان، ياخشى، ئوبدان ياشاپ قىلسا بولامدۇ ئۇ يەردە؟ بولمايدۇ. بولمىغاندا ئۇ يەردە ئازابنىڭ مۇقەددىمىسى. ئۇ سىنچاي شەكلى بولغان ئازاب. ئۇنىڭدىن كېيىن دوزاخ باشقا ئازاب. بۇ نېمە؟ ئادالەتكە توغرا، ئەقىلگە توغرا، مەنتىققە نېمە ئۇ؟ توغرا. چۈنكى مانا باشقىلارغا بېرىپ بەرمىگەن ئىمتىياز ئالاھىدە ئاللا تائالا بۇلارغا بېرىكلىك. تەپەككۇر قىلالايدۇ، ئويلىيالايدۇ، ئۇقالايمەن دەپ داۋا قىلىدۇ ئەمدى. قالغان بىلمەيدۇ بۇلار، ئاي، نېمە ئويلىسۇن دەپ، نېمە قىلدى، بىز ئەقلىمىز ئارقىلىق بىلىمىز دەپ. مانا مۇشۇنداق قىلدى. مۇشۇنداق تۇرغۇن ئۆزى دەپ تۇرغۇن. بۇ ئادەم مۇشۇنداق ئىمتىياز بەرگەندىكىن بۇلارغا تېخى ئۇنداق ئازابنىڭكى بولۇشى تېخى ئاز. تېخىمۇ جىقچۇ بولۇشى كېرەك ئەمدى. مانا يەۋاتقان، ئىچىۋاتقان، مانا مۇشۇنداق پايدىلىنىۋاتقان نەرسىگە قاراپ باقايلى. مىنۇت سېكۇنتنىڭ ئىچىدە تىنىۋاتقان ھاۋا. مانا پۈتۈن نەرسىنىڭ ھەممىسى ئاللا بەرگەن نەرسە بۇ. بۇنىڭغا قارشىلىقىدا ئۇنداق ئازابنىڭ بولۇشى نېمە ئۇ؟ تېخى تۆۋەن. ئالدىدەك زىيادە بولۇپ كەتتى، ئادالەتكە ئۇيغۇن دېمەيمىز بىز. مۇنداق چۈشىنىمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە. يەنى دېمەك، بۇ يەردىكى مۇشۇ خۇتبىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۈن تۇتۇلغان ۋاقىتتا ئوقۇپتىكەن. ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتىكەن؟ ئەمما بەئد دەپتىكەن. يەنى خۇتبە ئوقۇغان ۋاقىتتا بۇنىچۇ ئوقۇشچۇ كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇھەممەد ئىبن مەمەر. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ ئاسىم. بۇ كىشى بولسا جەرىر ئىبن ھازىمدىن. دېدى جەرىر، ئاڭلىدىم مەن ھەسەن ئىبنى ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دەيدۇ ھەسەن. ھەدىس بايان قىلدى بىزگە ئەمر ئىبنى تەغلىب. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلتۈرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر مالنى. مالنى كەلتۈرۈپتۇ، يا بىر ئولجىنى. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەقسىم قىلىپ بەردى دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئاخىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇ يەر بۇ يەردە پەتھى قىلىنىپ، ۋە شۇنداق ھەر خىل ئولجىلار، ھەر خىل مۇشۇنداق ماللارچۇ كېلىدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مەدىنەدە تۇرۇۋاتقان ئىسلام دۆلىتىنىڭ پۇقراسى بولغان ئادەملەرگە ھەر ئادەمگە لايىقچە تەقسىم قىلىپ بەردى. شۇنىڭ بىلەن بەزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەچچە ئادەملەرگە بېرىپتۇ ۋە بىر نەچچە ئادەمگە بەرمەپتۇ. بۇنىڭ ئىچىدىن. شۇنىڭ بىلەن يەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ يەتتىكى جەزمەن ئانداق بىر كىشىكى تەرك ئەتتى. تەرك ئەتكەن كىشى مانا تەنقىدلەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتى. بىر نەچچە كىشىلەرگە بەرگەندىن كېيىن ئۇ گەپ قىلمايدۇ. بەرمىگەن كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەنقىدلەپ، نېمە كېرەك ئۇ ماڭا، بىزگە نېمە ئۈچۈن بەرمەيدۇ؟ ئۇ ئۆزىنىڭ تۇغقانلىرىغا بەردى، ئۆزىنىڭ يېقىن دوستلىرىغا بەردى، ئانداق قىلدى دەپ ھەر خىل گەپ قىلىدۇ. بۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتى. يەتكەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمد ئېيتتى ئاللا تائالاغا، ئاندىن كېيىن ئاللاغا سانا ئوقۇدى. يەنى سانا ئوقۇدى، ئۇمۇ ماختىدى دېگەن گەپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمما بەئد دېدى. يەنى دېمەك، خۇتبىنىڭكى ئوقۇش نېمىسى ئاللاغا ھەمد ئېيتىش، پەيغەمبەرگە سانا يول، نېمە؟ ئاللاغا سانا يوللاش. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللايمىز ئەمدى مانىدا بولمىسىمۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئەمما بەئد شۇ دەيمىز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەمما بەئد. يەنى ئاللاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللىغان ئۆزەمگە دېگەن گەپ. قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن ھەر ئاينى بېرىمەن بىر ئادەمگە. مەن بىر ئادەمگە بىر نەرسە بېرىمەن. مەن بېرىش ئانى بەرمەس سەۋەبى دەۋاتىدۇ. ۋە ئانداق بىر نەرسە، ئانداق بىر كىشىنىڭكى مەن نېمە قىلىمەن؟ مەن ئانداق بىر كىشىگە تەرك ئېتىمەن. تەرك ئەتكەن كىشى ياخشىراقتۇر ماڭا ئانداق بىر كىشىدىكى مەن بېرىمەن. ما مالنىڭ ئۆزى بەرگەن كىشىدىن، ما بەرمىگەن كىشى ماڭا ئەڭ سۆيۈملۈك. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆيىدىغان كىشى كىم؟ ئۇ تەقۋا، مۇتتەقى، رەسمىي ئۆزى ياخشى كۆرىدىغان، مانا 100% مۇئمىن كىشىلەر. بۇ كىشىلەرنىڭ ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ ئۇ ياخشى كۆرۈپ، شۇ سەۋەبتىن مەن ئۇلۇغ بەرمەي، سەل، قەلبى سەل ماندىغىراق بولۇپ قالغان كىشىلەرگە بۇنىڭ ئۈچۈن بېرىمەن. لېكىن بېرىمەن بىر نەچچە قوملارغا. نېمە قىلىمەن؟ بېرىمەن. نېمىشقا؟ نېمە دېسە كۆرىمەن، ئۇلارنىڭ قەلبلىرىدە جەزەدىن بار. يەنى نېمىدىن؟ جەزە، ھەلە. يەنى ۋالا، ئو قىلىپ دىننى ئۈچۈن قىلغان، ۋالاڭلۇق قىلىپ كېتىدىغان، گەپنى جىق قىلىپ، مۇشۇنداق دىن توغرۇلۇق ھەر قىلغان جەزە پەزە قىلىپ، گۇمان قىلىپ، ۋاي ئانداقتۇ، مۇنداقتۇ، ئانداقتۇ، مۇنداقتۇ دەيدىغان دىنىمىزنىڭكى ۋە دىنىمىزگە ۋەكىللىك قىلغان كىشىلەرنىڭكى كەينىدىن مۇشۇنداق گەپ قىلىدىغان بىر نەچچە نېمىلەر بار، ئادەملەرچۇ بار. مانا بۇنىڭكى قەلبىدە مەن شۇنىڭكى بولغانلىقىنى نېمە قىلىمەن؟ بىلىمەن. بىلگەندىكىن شۇنىڭ بىلەن ئۇلار ئۇ نەرسە بەرگەندىكىن نېمە بولىدۇ، ئاندىن كېيىن ئۇ گەپنى توختايدۇ. مەن شۇنى دەپ، ئۇنى شۇنى كۆزلەپ نېمە قىلىمەن؟ ئۇلار ئۈچۈن بېرىمەن. ۋە تاپشۇرىمەن. بىر نەچچە قوملارنى ئانداق بىر نېمەسىگىكى قىلدى ئاللا تائالا ئۇلارنىڭكى قەلبىدە، قەلبىدە قالغان نەرسە نېمىتى؟ ئۇلارنىڭ قەلبىدە بايلىق ۋە ياخشىلىق ئىدى. مانا، ياخشىلىق، بايلىق ۋە ياخشىلىقتىن بولغان كىشىلەرنىڭكى، ياخشىلىق ۋە بايلىقتىن بولغان نەرسە ئۇلارنىڭ قەلبىدە بار. ئۇنىڭكى ئەمەلىيەتتە، مانا ماددىي دۇنياغا، مانا مۇنداق ئەمەلىيەتتە بۇنداق جىق پۇل، جىق بىر نەرسە بولمىسىمۇ، لېكىن قەلبى باي، ئۆزى ياخشى. بۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ ئۇنى ئاللاغا تاپشۇرىمەن. چۈنكى ئۇ قەلبى ياخشى. ئۇ بىر ئادەمنىڭ ئوبدان ياخشى ئانداق ئەمەسلىكىدە ماددىي دۇنيانىڭكى، ماددىي پۇل مالنىڭ جىقلىقى ئەمەس. ئۇنىڭ قەلبى ئۇ ياخشى بولغان بولسا، باي بولغان بولسا يېتىدۇ. مەن بۇنى ئاللاغا تاپشۇرىمەن. ئۇنى شۇ بەرمەيمەن. ئالى قانداق كىشىلەر؟ ئالى سەل، قەلبى سەل، جەزە-پەزە قىلىپ، بىر نەرسە كۆرۈپ قويسا، ۋاي يەپ كەتتى، ئىچىپ كەتتى دەپ، مۇشۇ نېمە قىلىدىغان، مۇشۇ دىنىمىز ۋە دىنىمىز ۋەكىللىك قىلغان ئادەمنىڭ ئارقىسىدا گەپ قىلغان ئادەملەر بار. بۇنىڭغا ئۇنى نېمە قىلىمەن؟ بېرىمەن. مېنىڭكى ئايەردە ئالىغا بېرىپ، مانا بەرمەسلىك سەۋەبچۇ مېنىڭ مۇشۇ. مانا بۇلارنىڭ ئىچىدە ئەمر ئىبن تەغلىبچۇ بار. مەن ئۇنى، قەلبى ياخشى، بايلىق، مەن ئۇنى ياخشى كۆرىدىغان ئادەملەر مانا ئەمر ئىبن تەغلىب دېگەن ئادەممۇ بار مۇشۇنىڭ ئىچىدە، دېدى. دېگەندىكى دەيدۇ بۇ ئەمر ئىبن تەغلىب، قەسەم ئاللاغىكى مەن سۆيمىدىم مەن. شۇنىڭكى جەزمەن مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كەلىمىنىڭكى باراۋىرىدە، ئاشۇ ھۇمۇرۇن نەئەم، قىزىل تۆگە بولغان بولسىكىنە دېگەن گەپنى نېمە قىلمىدىم؟ ياخشى كۆرمىدىم. بۇ گېپىنىڭ باراۋىرىگە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئەمر ئىبن تەغلىب بار دېگەن گەپنىڭ باراۋىرىگە، مەن شۇ ھۇمۇرۇن نەئەم دەيدىغان قىزىل تۆگىلەر بەك ياخشى كۆردى ئەرەبلەر. ئەڭ ئالىي مال دەپ ھېسابلىنىدۇ. بۇنىڭكى بەرسىمۇ ئۇنىڭكى باراۋەرلىك توغرا كەلمەيدىغان بىر گەپنى قىلدى. مەن بەك خوش بولۇپ كەتتىم پەيغەمبىرىمىز مۇشۇ گەپكە. دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. دەيدۇ. مانا، دېدى دېگەن بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەزى ئادەملەرگە بىر، بەزى ئادەم سىياسەت، سىياسەتنى جەھەتتە شۇ مۇشتاق چوق قىلغان. يەنى دېمەك، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ خۇتبە ئوقۇغان ۋاقىتتا ئەمما بەئد دېگەنتى، ئانداق بولغاندا خۇتبە ئوقۇغان ۋاقىتتا ئۆزى نېمە دېيىشى كېرەككەن؟ ئەمما بەئد دېيىشى كېرەككەن دەيدۇ ئەمدى. ئەمما بەئد دېيىشىمىز نېمە؟ كېرەك دەيدۇ ئەمدى. مانا ئەگەشتى بۇ نېمىگە؟ يۇنۇس، يەنى بۇ ھېلىقى ئەبۇ ئاسىمغا يۇنۇس نېمە قىلدى؟ ئەگەشتى. مۇتابەئەت باركەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە يەھيا ئىبن بۇكەير، دېدى ئۇ يەھيا. ھەدىس بايان بىزگە لەيس، لەيس ئۇقەيدى، ئۇقەيدى بولسا ئىبن شىھابنى دېدى، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا ئۇرۋە. شۇنداق دەپكى جەزمەن ئائىشە. خەۋەر بەردى ئائىشە. شۇ ئۇرۋىغىكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى بىر كېچە. كېچىنىڭكى ئوتتۇرىسىچۇ، بىر كېچىچۇ چىقتى. ئۆيدىن چىقىپ كېتىپتۇ ئۆزىنىڭ يېنىدىن. شۇ ئوقۇدى پەيغەمبەر مەسچىتتە ناماز ئوقۇپتۇ چىقىپ. ناماز ئوقۇغاندىن كېيىن ئوقۇدى بىر نەچچە كىشىلەر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نامىزى بىلەن شۇ ناماز ئوقۇدى. ئۇنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي ناماز ئوقۇپتۇ دەپ ناماز ئوقۇدى. شۇڭا تاڭ ئاتتۇردى ئادەملەر، تاڭ ئاتتۇردى. تاڭ ئاتتۇرغاندىن كېيىن بۇلار گەپلەشتى ئۇلار. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچە ناماز ئوقۇپتۇ، مۇنداق قىلدى، بىزمۇ ئوقۇدۇق دېگەندىن كېيىن، چىقمىغان ئادەملەر، ۋاي دەپ. شۇنىڭ بىلەن ئەتىسى كۈنى ئاندىن كېيىن توپلاشتى. مانا جىقراق، مانا ئۇلاردىن. ئۇلاردىنمۇ يا بىرىنچى كۈندىكىدىنمۇ جىق ئادەم ئىككىنچى كۈنى توپلاشتى. ناھايىتى جىق بولۇپ كەتتى. شۇڭا ئۇلار پەيغەمبەر بىلەن ناماز ئوقۇدى. شۇڭا ئادەملەر يەنە بۇ كۈنمۇ سۆزلەشتى. ۋاي، ئۇنداق قىلدۇق، مۇنداق قىلدۇق، پەيغەمبەر ناماز ئوقۇدۇق، مانچە رەكەت ئوقۇدۇق دېگەندىن كېيىن، شۇڭا بىلەن ئەھلى مەسچىت مانا ئۈچىنچى كېچىسى ناھايىتى جىق بولۇپ كەتتى. مەسچىت پاتمىغۇدەك دەرىجىدە بولۇپ كەتتى-دە. شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى، ئۇلار بىلەن، ئۇ ئۆزىنىڭ نامىزىنى نېمە، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام نامىزىنى چوق ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى، تۆتىنچى كېچە بولۇۋىدى. مانا ئاجىز كەلدى مەسچىت، شۇ مەسچىتنىڭكى ئەھلىدىن ئاجىز كەلدى. مەسچىت پاتمىدى ئۇ ئادەملەر، جىق جىق كېتىپ. ھەتتاكى چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بامدات نامىزىغا چىقتى. بامدات نامىزىغا چىقىپتۇ ئەمدى. ئادەم جىق جىق كەتكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقماپتۇ-دە. چىقمىغاندىن كېيىن شۇ ئەتىسى بامدات نامىزىغا چىقىپتۇ. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بامدات نامىزىنى تۈگىتىۋىدى. ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارغا ئالدىنى قىلىپ تەشەھھۇدچۇ ئوقۇدى. ئاندىن كېيىن دېدى. مانا ئەمدى ئىنسانلارغا ئالدىنى قىلدى، ئاندىن كېيىن تەشەھھۇد ئوقۇدى دېگەن گەپ. يەنى ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ، ئىننەل ھەمدەلىللاھ، نەھمەدۇھۇ ۋە نەستەئىنۇھۇ ۋە نەستەغفىرۇھۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە تەشەھھۇد ئوقۇدى دېگەن، خۇتبە ئوقۇدى دېگەن گەپ. خۇتبىنىڭ ئىچىدە تەشەھھۇد بار. شۇ ئېتىبار بىلەن تەشەھھۇدچۇ ئوقۇدى. تەشەھھۇد ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاللاغا ھەمد ئېيتىپ ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەمما بەئد دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە دەپتۇ؟ يەنى خۇتبە ئوقۇغان ۋاقتىدا ئەمما بەئد دەپتۇ، يەنى دېمەك، ئەمما بەئد دېيىشىمىزچۇ كېرەككەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن شەن مەخپىي قالمىدى ماڭا سىلىنىڭكى ئورنۇڭلار. سىلىنىڭكى ئاخشام مۇشۇ مەسچىت چىققان ئورنۇڭنىڭ ئۆزى ماڭا مەخپىي قالمىدى. مەن بىلدىم، شۇنداق توشقىچە، ھەتتا مەسچىت پاتماي قالغىنىنى بىلدىم. لېكىن مەن چىقمىدىم. نېمىشقا؟ شۇنىڭدىن قورققانلىق جەھەتتىكى پەرز قىلىنىپ قالغاي سىلەرگە. يا بۇ بايرام، نېمە بۇ رامزاننىڭ ئىچىدىكى گەپ. مۇشۇ رامزاننىڭ ئىچىدە ما تاراۋىھ نامىزىنىڭ ئۆزى سىلىگە پەرز بولۇپ قالامدىكى دەپ قورقۇپ، چۈنكى ۋەھىي چۈشۈۋاتىدۇ. ۋەھىي چۈشۈۋاتقان بولغاندىن كېيىن ئاللا تائالا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ما رامزاننىڭ ئۆزى تاراۋىھ ناماز ئوقۇسۇن دېگەن بىر ئايەت چۈشۈپ قالغان بولسا، ئۇ پەرز بولىدۇ. قانداق بەش ۋاق نامازنىڭكىدەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ سىلىگە ئېغىر كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئاجىز كېلىسىلەر، بۇ نامازنى ئادا قىلىشنى نېمە قىلىسىلەر؟ ئاجىز كېلىسىلەر. ھەممىڭلار ھەر كېچىسى مانا ئۇنداق، شۇ تاراۋىھ نامازى ئوقۇيدىغان بۇ ئىشنى ئاجىز كېلىدىغان گەپ. ھەممە ئادەم ئوقۇپ بولالمايدۇ. بۇنىڭ نېمە بولغاندىن كېيىن گۇناھكار بولۇپ، ئاللانىڭ ئالدىدا ئاندىن كېيىن دوزاخقا كىرىپ كۆيۈپ قالىدىغان گەپ. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شەپقەت قىلىپ قانداق قىلغان؟ تۆتىنچى كېچىنىڭ ئۆزىدە، تۆتىنچى كېچىنىڭ ئۆزىدە چىقمىغانتى. بۇ نېمە ناماز؟ رامزاندىكى تاراۋىھ ئوقۇيدىغان نامازدىكى ھالىتى مۇشتاق بولغان. ئەسلى مۇشتاقتى ئوقۇشتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا ئوقۇمىدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. ئوقۇماس سەۋەبچۇ، مانا ئىللەت سەۋەبچۇ شۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى ئەبۇ بەكرى زامانى شۇنداق ئۆتۈپكەن. ئۇندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەمدى ۋەھىيمۇ توختاپ نېمە قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ھەر ئادەمنىڭ ئۆزى قاراپ باقسا، بىرسى ئا يەردە، يەنە بىرسى ما يەردە، يەنە بىرسى ئۆزىنىڭكى ئادىمىنى تېپىپ، ئۈچ تۆت ئادەم ما يەردە، مەسچىت ئىچىدە ئاشۇنداق ناماز، تاراۋىھ ئوقۇيدىكەن. ئوقۇغاندىن كېيىن شۇ ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ چىقىپ، شۇنىڭ بىلەن ھەممە ئادەمنىڭكى ئۆزىنى بىر ئىمام قىلىپ قويۇپ، مانا مۇشۇنداق ناماز ئوقۇڭلار. ئۇنداق ھەممەڭ ئۇ يەردە، بۇ يەردە پارچە-پارچە، ئۇنداقچۇ ئوقۇماڭلار ھەم ئايرىم، دەپ بىر يەرگە يىغىدىكەن. يىغقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بۇنى كۆرۈپ، ناھايىتى ئوبدان، بىدئەتۇل ھەسەنە، ناھايىتى ياخشى، گۈزەل بىر بىدئەت دەپ ئىش بولدى بۇ. يەنى گۈزەل، يېڭىدىن پەيدا بولغان بىر ئىش بولدى بۇ، دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنى دەيدىكەن. دېگەندىكىن قالغان ساھابە بۇنىڭ ھېچقانداق بىر نەرسە دېمەيدۇ. ھەممىسى ئىجما. ھەممىسى شۇنداق شۇ ناماز ئوقۇيۋېرىدۇ كۈنىمىز كەلگۈچە. ئاندا ئۇنىڭكى تاراۋىھ نامازىنىڭ ئۆزىنى جامائەت بىلەن مەسچىتتە ئوقۇشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا مانا مۇشۇ سەۋەبتىن بولمىغان بولسىمۇ، مانا بۇ نېمە ئىجما شەكلىدىچۇ كەلدى. شۇ مەسچىتتە نېمە قىلىمىز؟ ئۇنى مەسچىتتىچۇ ئوقۇيمىز، تاراۋىھ نامىزىنىڭ ئۆزىنى. بەزىلەر نېمە دەيدۇ؟ ئىبادەت قىلىشتىن قاچىدىغان ئادەم سەۋەبى جىق. پەيغەمبەر بۇ ئوقۇماپتىكەن. سەككىز رەكەت ئوقۇيمىز دېگەن دەپ ئاشۇنداق قىلىپ، ئۇ تاراۋىھ نامىزىنىڭكى ئۆزىنى ئەھمىيەت بەرمەيدىغان. بولۇپمۇ شۇ رامىزاننىڭكى مانا قانداق بىر ۋاقىت ئىكەنلىكى ھەممىمىزگە مەلۇم. ناھايىتى ئۇلۇغ ئاي، كاتتا ئاي دەپ مانا ئايەت، ھەدىسلەر بار. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلىۋېلىشى كېرەك. بۇنى شۇ ئوقۇشنى تەقەززا قىلىدۇ. ئەمما مۇشۇ قەلبى كېسەل بولغان ئادەمنىڭ ئۆزى مۇشۇ گەپنى پەيدا قىلىپ چىقىدۇ. چۈنكى ئۆزى چىقماسلىق ئۈچۈن. ئۆزى ئۈچۈن چىقماسلىق ئۈچۈن. شۇڭا بولمىسا قانداق قىلىمىز؟ ئەنە تاراۋىھ نامازدا ئەنە نېمە قىلىمىز؟ ئەنە مەسچىتكە چىقىپ جامائەتنىڭ ئۈچۈن ئوقۇش نېمە ئۇ سۈننەت. نېمە ئۇ سۈننەت؟ كىم پەيدا بولسىمۇ، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەن ۋە مېنىڭكى خۇلىپا راشىدلار پەيدا ئەكەلگەن نېمە ئۇ سۈننەت. بۇ سۈننەتكە ئەگىشىڭلار دېگەن نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. دېدى، مانا ئەگەشتى بۇ ئۇقەيلىگە، يۇنۇس، يۇنۇس بولسا ئىبن شىھابتىن دەيمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇل يامان، دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئۇرۋە، ئەبى ھۇمەيدىن سائىدىدىن. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبى ھۇمەيد سائىدى خەۋەر بەردى بۇ ئەبۇ سەئىد، بۇ ئۇرۋىگە. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇردى بىر كۈنى كەچتە ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن تەشەھھۇد ئوقۇدى. يەنى تەشەھھۇد ئوقۇدى دېگەن گەپ، يەنى ئاللاغا ھەمد ئېيتىپ، زىكىر تەسبىھ ئېيتىپ، ئاللاغا شاھادەت، يەنى ئاللا بىر ئىكەنلىكىگە مەن گۇۋاھلىق قىلىمەن، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە دەپ ئوقۇدى. ئوقۇپ، ئاللا تائالاغا مانا سانا ئېيتتى، ئاندا بىر نەرسە ئاللا شۇ نېمە، ئاندا ئۇ نەرسە ئاللاغا لايىقتۇر. ئاللا قانداق مەدھىيەگە لايىق بولغان بولسا شۇنچە ئوقۇدى. ئاندىن كېيىن دېدى، ئەمما بەئد دېدى. يەنى دېمەك، خۇتبە ئوقۇغان ۋاقتىدا نېمە دېيىش كېرەككەن؟ ئەمما بەئدچۇ دېيىش كېرەككەن. مانا ئەگەشتى بۇ زۆھرىگە، مانا، ئەبۇ مۇئاۋىيە، ئەبۇ ئۇسامە، ھىشامدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا ئەبى ھۇمەيدتىن. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، پەيغەمبەر ئەمما بەئد دېدى. مانا ئەگەشتى بۇ ھىشامغا، مەدەنى، ئەدەنى، بۇ كىشى بولسا سۇپياندىن ئەمما بەئد دېگەن ئۈچۈن ئەگەشتى. يەنى دېمەك، ئەمما بەئد دېگەننىڭكى رىۋايەت قىلىشى مۇشتاق دەيدۇ. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ يامان، دېدى ئەبۇ يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبنى ھۈسەيىن، بۇ كىشى بولسا مىسۋەرە مەخرىمىدىن، دېدى مىسۋەرە. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى ئاڭلىدىم مەن پەيغەمبەر دەيدۇ. ئۇ بىر زاماندا تەشەھھۇد ئوقۇدى. تەشەھھۇد يەنى خۇتبە ئوقۇدى دېگەن گەپ. شۇڭا دەيدۇ، نېمە دەيدۇ؟ ئەمما بەئد دېگەننى شۇ ئاڭلىدىم دەپ مۇشتاق نېمە قىلىدۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. مانا ئەگەشتى بۇ شۇئەيبكە زۇبەيدى، زۇبەيدى بولسا زۆھرىدىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسمائىل ئىبنى ئابان. دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبنى غەسىل. دېدى ئىبنى غەسىل، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىكرىمە، ئىكرىمە بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئىبن ئابباس. ئۆرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنبەرگە بىر كۈنى ۋە بولغان ئىدى بۇ مىنبەرگە ئۆرلەش بىر ئولتۇرغان مەجلىسنىڭكى ئەڭ ئاخىرى ئىدى. يەنى ئەڭ ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ھاياتىنىڭ ئەڭ ئاخىرىدا ئولتۇرغان ئاشۇ ۋاقىت ئىكەن. مانا يۆگەنگەن ھالەتتە بىر يوغان بىر رەخت بىلەن ئۆزىنىڭكى ئىككى مۈرىسىگە، ئۆزىنىڭ ئىككى مۈرىسىگە يۆگىنىپ، مۇشۇنداق ئولتۇرغان ھالەتتە مىنبەرنىڭ ئۈستىگە نېمە قىلغانتى؟ ئولتۇرغانتى. مەدەدى مۇتەئەتتىف دېگەن، ئەتىف دېگەن مايىل قىلدى دېگەن گەپ، ئانى مايىزگە، مايىزگە مۇنداق، ئا تەرەپ مۇنداق، يۆگەپ، مۇشۇنداق قىلدى دېگەن گەپ. جەزمەن تېنىۋالغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇ ئۆزىنىڭ بېشىنى بىر نېمە بىلەن، بىر تاۋىدىغان لاتتا بىلەنكى سەل ياغ، كونىراق، ياغلاپ، ياغلاپ كەتكەن بىر لاتتا بىلەن بېزىپ تېڭىۋېپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاغا ھەمد ئېيتتى، ئاللاغا شۇ سانا ئوقۇدى. سانا ئوقۇپ، ئاندىن كېيىن دېدى، ھەي ئادەملەر، ئىلەييە، ئەييۇھەنناس، ئىلەييە دەيدۇ. ھەي ئادەملەر، ماڭا كېلىڭلار، پەتۇبۇ ئىلەيھى. پەس ئاللاغا نېمە قىلىڭلار؟ تۆۋىچۇ قىلىڭلار، دەپ، ئاندىن مۇشۇ گەپنى دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى. ئەمما بەئد دېدى. يەنى دېمەك، خۇتبە ئوقۇغان ۋاقتى جەزمەن ئەمما بەئد بولىدۇ. شۇڭا ئىسلامىي كىتاب بىلەن ئىسلامىي غەيرىي بولمىغان كىتابلارنىڭ ئوتتۇرىسىدا ھەم شۇ ئادەم بىلەن مانا بۇ ئادەمنىڭ، مۇسۇلمان بولمىغان ئادەمنىڭ گېپىنىڭكى ئوتتۇرا پەرق مۇشۇندىن پەرقلىنىدۇ. بۇلار قانداق قىلىدۇ؟ ھەقىقىي تەقۋا مۆمىن بولغان ئادەمنى مانا كىتابنىڭ ئۆزى خۇتبىسى بىلەن ئەلھەمدۇ، ئاللا ھەمدۇ ئېيتىپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ دىنىي كىتابلار ھەممىسى شۇنداق. ئۇندىن كېيىن ئەمما بەئد دەيدۇ. پۈتۈن كىتابلىرىمىزدا ئاشتاق بار. جەزمەن ما ئەنساردىن بولغان ما قەبىلە، مەن نېمە قىلىۋاتىدۇ بۇلار؟ بۇ قەبىلىنىڭ ئۆزى ئازلاپ كېتىدۇ. ۋە كۆپىيىپ كېتىدۇ ئىنسانلار. ما ئەنساردىن باشقا بولغان قەبىلە كۆپىيىپ، ئەنسارلار ئاخىرقى زامان بولغاندا ئازلاپ كېتىدۇ. شۇڭا ھازىر قاراپ باقساق، ئەنسارلارنىڭكى سانى باشقا ئەرەبلەرنىڭ نېمىسىگە قارىغاندا ئاز. مەدىنەمدە يەرلىك خەلق. شۇڭا قاراپ باققىلى ھازىر جىق بولۇپ كەتتى، ئۇ دېگەن ئاز يەنى. پەس بىر كىشىكى ئىگە بولسا، ئۇ كىشى بىر شەيگە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتىدىن بولغان بىر ئىشقا ۋالىي بوپتۇ. يەنى مەسئۇل بوپتۇ، يا چوڭ پادىشاھ، قوماندان ۋە ھاكازا مۇنداق بولغان بولسا، پەس قادىر بولغان بولسا، شۇكى، ئۇ ئادەم شۇكى زەرەر يەتكۈزگەن، ئۇ ئادەم شۇ ۋالىي بولغان ئىشتا بىر ئادەمگە ياكى ئۇنىڭدىن مەنپەئەتچى بىر ئادەمگە يەتكۈزۈش، يەتكۈزگۈدەك دەرىجىدە بىر قادىر بولۇپ، بىر ۋالىي بوپتۇ. بىر يەرگە مەسئۇل بوپتۇ، باشلىق بوپتۇ. مۇسۇلمانلار بولغان يەرنىڭ ئۆزىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلسۇن؟ پەس قوبۇل قىلسۇن. بۇ ئەنسارلارنىڭكى ياخشى ئىشىنى نېمە قىلسۇن؟ قوبۇل قىلسۇن. ۋە ئۆتۈپ كەتسۇن، ئۇ ئەنسارلارنىڭ ئىچىدىن چىققان يامان قىلىقلىرى بولۇپ قالغان بولسا، مەسىلەن، ئازار بېرىدىغان ياكى ئۇنىمايدىغان مۇنداق بىر گەپ بولۇپ قالغان بولسا، بۇنىڭ ئۈچۈن ئۆتۈپ كەتسۇن. ئۇلارغا ھەرگىز تەگمىسۇن. چۈنكى بۇ ئەنسارلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ئىسلام دىنىغا ياردەم قىلغان ئىشى پەۋقۇلئاددە يۇقىرى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ يۈزدە شۇ ئەنسارلارغا ناھايىتى جىق نېمە قىلغان، تەۋسىيە قىلغان. ئەمەلىيەتتىمۇ ئەنسارلارنىڭكى سانى ھازىر قاراپ باقايلى. ئەمدى بىز يەرلىك مەدىنە خەلقىنىڭكى نېمىسىگە، بۇ كۈندىن كۈنگە ئازلاپ كەتكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇندىكى ئازلاپ كېتىپتىكەن. چۈنكى يا نوپۇس، يا بۇنىڭكى نەسلى ئازلاپ كېتىدۇ، ياكى بولمايدۇ، ئىنسانلارنىڭ ئۆزى مۆمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئاۋۇپ كېتىدۇ. بۇنىڭغا قارىغان ۋاقتىدا ئەنسارلار ئاز بولىدۇ دېگەن گەپ شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلار ئاز قالىدۇ، چۈنكى بۇلار ناھايىتى ياخشى. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ مەدىنەگە بارغان ۋاقتىدا مەدىنەنىڭ يەرلىك ئادەملىرى بەك ياخشى پېشە قارىغان ۋاقتىدا. ھەممە ئادەم بۇنى ئىقرار قىلىقلىق. يەنى دېمەك، ماش گەپنى قىلغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتىكەن؟ ئەمما بەئد دەپتىكەن. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق نېمە قىلىشىمىز كېرەككەن؟ دېيىشىمىز شۇ كېرەككەن دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.